جناب ہوݨاں ہݨ تشریف گھن تے آندے پن۔ تیکوں پتہ ہے، ہک گھنٹے توں میں اتھاں کھڑی ہاں۔ ہݨے میݙے نال میری سہیلی لڑ تے ویندی پئی ہے۔ راݨی، ہک تاں توں ہر ویلے میݙے نال لڑدی رہ ویندی۔ اچھا، تاں ہر ویلے میں ہی لڑدی رہ ویندی ہاں۔ واہ، واہ، واہ۔ اصل وچ میکوں ہک ݙو دوست مل ڳئے ہن۔ تیکوں پتہ ہے میں کراچی کنوں کݙہیں کݙہیں تاں آنداں۔ اچھا، تے تیکوں انہاں دوستاں نے کیا آکھیے کہ تیں اڄ کتھائیں کینی ونڄݨا؟ میں آوݨا تاں تیں کنے ہی ہا تے آ وی ڳیا۔ اچھا، میں کنے آوݨا تے میں اتھے ہی کھڑے رہوݨا ہے سویر توں شام تائیں؟ اچھا بابا، اپݨی سہیلی دی جھاڑ میکوں نہ ݙے، میکوں پتہ تیکوں سہیلی بڑی پیاری ہے، میں کنوں وی زیادہ پیاری ہے۔ چل ہݨ ونڄ توں ہݨ اپݨے دوستاں نال، نی ٻلیندی میں تیرے نال۔ ہائے ہائے راݨی، بندہ سارے دوستاں کوں چھوڑ تے وی آوے، سب کجھ کر تے آوے، ہک توں ہݨ اتھاں کیݙے ٻہہ ڳئے؟ اچھا، ہݨ میں اتھاں کیوں ٻہہ ڳیا؟ یعنی ہݨ میرا ٻہݨ وی تہاکوں پسند کینی، ہیں؟ تے ٻہہ نا، توں لکھاں واری ٻہہ، لیکن اپݨے دوستاں نال۔ کیا مطلب ہے؟ میں نہیں تیرے نال ٻلیندی۔ اچھا، تے توں میرے نال نہیں ٻلیندی؟ کیا نا؟ ونڄ، میں وی تیرے نال نہیں ٻلیندا۔ اچھا۔ ہیں؟ راݨی؟ نہ میں ٻولاں، نہ توں ٻولیں، اظہار کریجے چپ کر کے، اظہار کریجے چپ کر کے، اکھیاں نال اکھیاں ڳالھ کرن، اقرار کریجے چپ کر کے، اقرار کریجے چپ کر کے۔ کوئی وے ٻیڑی دا پکھ ماہیا، کوئی وے ٻیڑی دا پکھ ماہیا، مار سٹیندی اے اوئے تیݙی ظالم اکھ ماہیا، اوئے تیݙی ظالم اکھ ماہیا۔ ڳل من نا جانی سکیاں دی، شالا خیر ہووی انہاں اکھیاں دی۔ ڳل من نا جانی سکیاں دی، شالا خیر ہووی انہاں اکھیاں دی، شالا خیر ہووی انہاں اکھیاں دی۔ دل ملݨ کیتے مجبور کرے، دیدار کریجے چپ کر کے، دیدار کریجے چپ کر کے، اکھیاں نال اکھیاں ڳالھ کرن، اقرار کریجے چپ کر کے، اقرار کریجے چپ کر کے۔ چولا درزی سیندا اے، چولا درزی سیندا اے، نکھڑ کے سڄݨاں توں اے بندہ کے تائیں جیندا اے، اوئے بندہ کے تائیں جیندا اے۔ تیݙے باجھوں میں جی سڳدا نہیں، میں زہر جدائی پی سڳدا نہیں۔ تیݙے باجھوں میں جی سڳدا نہیں، میں زہر جدائی پی سڳدا نہیں، میں زہر جدائی پی سڳدا نہیں۔ جڳ ویری پیار دا ہے جیویں، پر پیار کریجے چپ کر کے، پر پیار کریجے چپ کر کے، اکھیاں نال اکھیاں ڳالھ کرن، اقرار کریجے۔ اچھا سانول، میں ہݨ گھر ویندی ہاں، ٻہوں دیر تھی ڳئی ہے۔ راݨی، ٻہہ تاں سہی، اڄݨ تاں میکوں تیرے نال ڈھیر ساریاں ڳالھیں کرݨیاں ہن۔ ڳالھیں؟ کیڑھیاں ڳالھیں؟ راݨی، میں تیرے نال اتنا سارا پیار کرینداں، کیا توں وی میرے نال اتنا ہی پیار کریندی جتنا میں تیرے نال کرینداں؟ ہاں سانول، کیوں؟ تیکوں کوئی شک ہے کیا؟ شک نہیں راݨی، میکوں ݙر لڳدے۔ کتھے اے ظالم زمانہ آپاں کوں جدا نہ کر ݙیوے۔ اللہ نہ کرے سانول، جو کوئی ایہو جیہا ویلا آوے۔ راݨی، جے کݙہیں ایویں تھیا جو تیݙے ماء پیو تیݙی شادی کہیں ٻئی جاہ تے کر ݙتونے، تاں توں اپݨے ماء پیو کوں چݨسیں یا اپݨے پیار کوں چݨسیں؟ اللہ نہ کرے سانول، جو کوئی ایہو جیہا ویلا آوے، پر اگر کوئی ایہو جیہا ویلا آیا، تاں میں اپݨے پیو ماء کوں چݨساں۔ کیونکہ میݙے پیو ماء دیاں خوشیاں میکوں میݙیاں خوشیاں توں زیادہ عزیز ہن۔ کیا راݨی، کیا تیکوں میݙے نال پیار کینی؟ نہ سانول، میݙے آکھݨ دا اے مطلب تاں کینا ہئی۔ میں آکھے نا، اللہ نہ کرے جو کوئی ایہو جیہا ویلا آوے۔ راݨی، راݨی، سوچ گھن، تیکوں تاں پتہ ہے کہ سانول تیݙے بغیر ہک پل وی نہیں رہ سڳدا۔ نہ سانول، توں ایویں تاں نہ آکھ۔ میں کیا کراں راݨی، میں ایں زمانے کوں ݙٹھی ٻیٹھاں، اے کݙہیں پیار کرݨ والے کوں ملݨ نہیں ݙیندا۔ سانول، اے ݙر ہر پیار کرݨ والیاں کوں لڳدے، پر ہر پیار کرݨ والا جدا وی کینی تھیندا۔ آرزو، تیݙی شادی تھیندی پئی ہے؟ ول تیݙی شادی تے سہرا میں اکھیساں۔ اڑی میݙے نال نہ ایہو سویں مذاق نہ کیتی کرو۔ انمول، اگر تیݙی شادی پہلے تھئی تاں سہرا میں اکھیساں۔ میں تاں جھمراں پیساں، بھاویں شادی آرزو دی ہوسی تے بھاویں رانی دی۔ اچھا، میکوں تساں ساریاں بھل ڳئیاں وے؟ او ہو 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 ہو۔ ایݙیاں بے وفا وے، جیندی سُر ہوندی سہرا او گاندا ہوندا۔ میں ڳاساں راݨی دی شادی تے تاں سہرا میں ڳاساں۔ ہاں، اڑی بھل ڳئی وے، روٹی بھاڄی دی نہیں کرݨی، کھڑ ڳئی وے ڳالھیں لوا کے۔ بس، ونڄو۔ سانول، میری ڳالھ سݨ۔ سانول، توں تاں 2 مہینے دی چھٹی تے آیا ہاویں، توں ول ویندا پئیں؟ سوچیا تاں ایہو کجھ ہم، گھر 2 مہینے گزریساں، پر توں فکر نہ کر، میں 2، 3 مہینے تک ول آمساں۔ آ باندھا ہو دیداں لا باندھا، آ باندھا ہو دیداں لا باندھا، وے ڈھولا امباں والی چھاں تلے آ باندھا۔ آ باندھا وے دیداں لا باندھا۔ کیا چل ماء دیاں دیداں لائی ٻیٹھیں، وݙے تیکوں گاڑے چڑھے پن۔ نہ، گانے دے علاوہ کجھ ٻیا ہی سوچ کیتا کر۔ دھی گھر جوان ٻیٹھی اچی۔ اوندے بارے تاں سارے ݙینہہ سوچینداں، ٻیا کیندے بارے سوچینداں؟ ہاں، اوندے بارے تاں سوچینداں، ٻیا کیندے بارے سوچینداں؟ او ادی بشیراں نی، اوندا ول سنیہا آیا۔ اوندا پیو شیرو ہے نا، اپݨی دھی رانی دا رشتہ منگدے پن۔ تے وٹا ݙیوݨ کیتے وی تیار ہن۔ تے آپاں وٹا کیا کریسوں؟ ہیں کیا آکھی؟ او وٹا ݙیندن؟ عاشق خاں، جے بشیراں وٹا ݙیندی اے، تاں تیݙے تاں نصیب ہی کھل ڳئے۔ جنت تاں ہے وی ٻہوں سوہݨی۔ ہک واری میݙی ایہا رن راضی تھی ونڄے تے عاشق تیݙی شادی تاں وٹ تے پئی اے۔ نسیمہ۔ ہاں۔ تیکوں ہک ڳالھ کراں، ناراض تاں کائنا تھیسیں؟ ہک نہ توں 100 ڳالھیں کر، میں ناراض کائنا تھیساں۔ ݙیکھ میں تیرے نال کتنا پیار کرینداں۔ او تاں میکوں پتہ توں میرے نال ڈھیر پیار کریندیں۔ پر جیڑھی میں ڳالھ تیکوں کریساں، توں ناراض تھی ویسیں۔ میں آکھے میں ناراض کینا تھیساں۔ اصل دے وچ ڳالھ اے ہے کہ توں ناراض تھی ویسیں۔ ہݨ توں ڳالھ نہ کیتی تے میں ناراض تھیساں؟ نہ، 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 ناراض نہ تھی۔ اصل وچ ڳالھ اے ہے، اپݨی دھی راݨی دا وٹا میں نہ گھن گھناں۔ کیا؟ ول آکھیں۔ اپݨی دھی راݨی دا وٹا میں گھن گھناں۔ میکوں پتہ ہئی، تیرے ڈھڈ اچ درد ایہو ہی ہے کہ میں ٻئی شادی کراں تے میرے تے توں پہاج گھن تے آویں۔ پہاج نہ آکھ، نوکراݨی آکھ، نوکراݨی۔ ہائے وے لوکو، اے ݙیکھو، اے ٻڈھڑ، اے ٻڈھڑ میرے تے پہاج کیتی امدے۔ اڳوں کہندے نوکراݨی بݨ تے ٻہسے۔ ہݨ پہاج دا ناں گھدو نا، ایویں گھتیساں۔ پہاج، پہاج، پہاج۔ اوئے پاڳل دی پترے، ݙیکھ، جیلے پرنی تے آئی ہاویں، کیݙی سوہݨی ہاویں۔ ہاں۔ ہݨ ݙیکھ، پراݨی گھوٻی آلی کار منہ نکلے تیݙا۔ اٹا مل مل تے ݙیکھ، ہتھ کیݙے کالے تھی ڳئن۔ پاڳل اے، توں سارا ݙینہہ کھٹ دے اتے ٻہسیں، او تیݙے اڳوں کماسی، تیݙے سر اچ تیل سٹیسی، تیݙے ہتھ گھٹیسی۔ کائنا، میکوں پتہ میری پہاج ہے۔ ہݨ میری ڳالھ سݨ۔ نذیراں دی دھی دی شادی تھئی ہئی؟ ہاں۔ ہیں؟ اڄ طلاق گھن تے گھر آئی ٻیٹھی ہے، وٹا کائنا ہئی۔ ہاں۔ کلثوم دی شادی تھئی ہئی، ݙو ٻال تھی ڳئے۔ 8 سال تھی ڳئے، کوئی مناوݨ کائنی آیا، وٹا کائنا ہئی۔ ہاں۔ ہیں واسطے میں آہداں، آپاں وٹا گھن گھنوں، اپݨی دھی دا گھر وس ویسی۔ میں اے چاہنداں بھئی کہیں دی دھی دے سر دے وال اپݨے پیراں تلے ہوسن نا، اپݨی دھی دے وال بچ ویسن۔ آہدا ٹھیک پئیں۔ چلو میری دھی دا گھر تاں وس ونڄے۔ ہاں۔ میں من گھندی ہاں۔ چندر دی 14، دھی راݨی دی تاریخ رکھ گھندے ہیں۔ چندر دی 13 تاریخ میں اپݨی شادی دی رکھ گھندی۔ رانی، اڄ ݙو ترے ݙینہہ تھی ڳئن، توں کھیݙݨ کینی آئی۔ شبی، آصفہ، عابی، ساریاں سہیلیاں تیرا انتظار کریندیاں ٻیٹھین۔ تے ہݨ میکوں بھیڄے نے ونڄ تے گھن آ۔ میں ٻولاں کینا ہا تیݙے نال۔ پر رانی، کیا ہے؟ رانی، ݙس میری بھیݨ، تیکوں کیا تھی ڳئے؟ ابے کجھ آکھے؟ اماں کجھ آکھے؟ تاں ول کیا ہے؟ سویرا، میری شادی طے تھی ڳئی ہے۔ ہاں؟ اڑی کملی، اے تاں ول خوشی دی ڳالھ ہے جو تیری شادی طے تھی ڳئی ہے۔ تاں ول توں روندی کیوں ٻیٹھی؟ میں تاں ہݨے ونڄ تے ساری سہیلیاں کوں ݙسینی آں۔ نہ سویرا، نہ۔ اڑی پاڳل، توں تاں خوش تھی۔ اے تاں خوشی دی ڳالھ ہے جو تیری شادی طے تھی ڳئی ہے۔ خوش تھی؟ کیویں خوش تھیواں سویرا؟ میݙا پیار، میݙا پیار تاں ہمیشہ واسطے میں توں ونڄیج ڳئے نا، کیونکہ میݙی شادی سانول نال نی، بلکہ رحیم یار خان دی کوئی وستی وارنی شریف وچ میݙی شادی طے تھی ڳئی ہے۔ اے توں کیا آہدی پئی؟ میں ہݨے ونڄ تے آپ ماسی نال ڳالھ کرینی آں۔ نہ، نہ سویرا، توں کہیں کوں کجھ نہ آکھ، توں ٻہہ اتھاں۔ میݙے اماں تے ابے نے زبان کر ݙتی ہے تے میں نہیں چاہندی کہ انہاں دی زبان جھوٹی تھیوے۔ جتھاں میݙے پیو ماء دی خوشی ہے، میں اتھاں ہی خوش رہساں۔ میں انہاں دا فیصلہ نہیں بدلݨا چاہندی۔ تے رہی ڳالھ میݙے پیار دی، تاں او شاید میݙے نصیب وچ ہی کینی۔ میں اوکوں بھلا تے آپدی زندگی نویں سرے توں شروع کریساں۔ میں کہیں کوں کجھ کینا آکھیساں سویرا، تے توں وی کہیں کوں کجھ نہ آکھیں، کہیں کوں کجھ نہ آکھیں۔ نہ رانی نہ، توں کوئی ڳالھ کر اپݨے ماء پیو نال، توں انہاں کنوں منوا۔ کیا آکھاں، کیا آکھاں میں امے ابے کوں؟ کینا سویرا، کجھ وی نہیں میں آکھ سڳدی۔ آخر کے تک، کے تک آپاں دھیاں قربان تھیندیاں رہسوں؟ اساں تاں اونویں بے زبان ٻکریاں دی طرح ہوندیاں ہیں۔ جتھاں پیو ماء چاہوے، اتھے ہی ٻدھ ݙیوے۔ تے اے رسم، اے رواج تاں ازلاں توں چلدا آندے۔ ایکوں کوئی نہیں بدل سڳدا، نہ توں، نہ میں۔ ایکوں کوئی نہیں بدل سڳدا۔ نہ رو میری، توں نہ رو۔ راݨی دھی۔ جی اماں۔ کیا کریندی پئی؟ اماں، کاٹھیاں چیندی پیاں، تہاݙے واسطے چاہ بݨینی آں۔ توں چاہ کوں پرے کر، اور تے میری ڳالھ سݨ۔ اچھا اماں، کاٹھیاں رکھی آواں۔ آ میݙی دھی، آ میݙے نال ٻہہ۔ میݙی دھی۔ جی اماں۔ اساں تیرا رشتہ رحیم یار خاں کر ݙتے سے۔ کیا اماں، میں تہاݙے تے اتنی بوجھ ہم جو تساں میݙی شادی ایݙی جلدی کرݨ دا سوچ گھدے؟ کائنا میݙی دھی، توں اساݙے تے بوجھ کائنی۔ ہک نہ ہک ݙینہہ پرائے گھر ونڄݨا تاں ضرور ہے نا۔ اللہ تیرے نصیب چنڳے کریسے۔ ہا اماں، دھیاں وی بھلا کݙاں پیو ماء دے سامݨے ٻولین۔ پیو ماء تاں ہمیشہ اولاد واسطے چنڳا ہی چاہندن۔ میں خوش ہاں اماں، تہاݙی مرضی اچ میں خوش ہاں۔ رانی۔ چھوہریں میرے پتر دی خوشی ہے، تساں کوئی سہرا سݨاؤ۔ ہاں انمول، توں جو وعدہ کیتا ہاویں جو رانی دی شادی تے میں سہرا آکھیساں، ہݨ سݨا ول۔ اچھا، توں کیا سمجھدا میں بے سری ہاں؟ چلو، سݨا ݙینی ہاں، اتنیاں منتاں کریندی پئی ہیں تاں۔ پہلے کوار کوں تلے ٻلہاؤ تے تساں جھمراں پاؤ، ول ݙیکھو سہرا سݨاؤ۔ ہاں چھوہریں، جھمراں ݙکھاؤ، خوشی دا ݙیہاڑا ہے۔ ہاں چل سݨا۔ اڑی تساں میکوں بھل ڳیو؟ اساں سارے رل تے جھمراں پیسوں۔ جیں گھر دے وچوں تیݙی ݙولی ویندی پئی ہے، تے ہک میݙی نصیحت یاد رکھیں۔ ایں گھر دے وچ خوش تھی تے تاں آویں تاں 100 دفعہ آویں، ناراض تھی تے نہ آویں، کیونکہ دھیاں بھیݨیں دا اصل گھر انہاں دے سوہریاں دا گھر ہوندے میرا پتر، انہاں دے سوہریاں دا گھر ہوندے میرا پتر۔ جیڑھیاں شرم و حیا آلیاں دھیاں ہوندن، او آپݨے گھروں تاں ݙولی اچ ٻہہ تے ویندن تے سوہریاں دے گھروں انہاں دے جنازے ویندن۔ میݙی اے نصیحت یاد رکھیں۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ اللہ سائیں نے میݙی رانی کوں رڄ سوہݨا بݨائے۔ اوہو، منہ ݙکھائی دی پہلے میں مندری تے پواواں۔ رانی، میݙے نال ہک وعدہ کر، تے ہک وعدہ میں تیݙے نال کرینداں۔ توں میکوں چھوڑ کے کݙاہیں نہ ویسیں، تے میں تیکوں چھوڑ کے کݙاہیں نہ ویساں۔ ہاں سائیں، میں تہاݙے نال وعدہ کریندی ہاں، میں تہاکوں چھوڑ کے کݙاہیں نہ ویساں۔ اے راݨی ہݨ تہاݙی ہے، تے مردے دم تک تہاݙی ہی رہسی۔ رانی، میݙی ہک ڳالھ غور نال سݨ۔ حکم کرو سائیں۔ میݙی ماء دی کݙاہیں نافرمان نہ تھیویں۔ تے ول تیکوں اے شیرو اپݨے دل دی راݨی بݨا کے رکھیسی، رانی۔ ایں ٻانھی دی کیا مجال ہے جو تہاݙی اماں سئیݨ دی نافرمانی کرے۔ اساں تیݙے نوکر ہیں، توں ہے ساݙا خان وو۔ جنت۔ جی۔ میں تیکوں اپݨے دل دی ڳالھ ݙساواں؟ ݙسو۔ توں میکوں ٻہوں سوہݨی لڳدیں۔ سچ عاشق؟ ہاں۔ ہار کیݙا سوہݨا لڳدا پئے، میلے توں گھن آیا ہم۔ اچھا، کتنے دا گھدی؟ اے 250 روپے منگدا ہئی۔ ہائے، رعایت کائنی کروائی؟ کروائی ہم۔ کتنی؟ 35 روپے دا گھدے۔ 35 روپے دا؟ ہائے۔ ہاں۔ چوڑیاں تاں ٻہوں مہانگیاں ہن۔ اچھا۔ 400 روپے منگدا ہئی۔ ہائے اللہ، 400؟ ہاں۔ رعایت کائنی کروائی؟ کروائی ہم۔ کتنی؟ 20 روپے دے گھن آیا۔ 20 روپے دیاں؟ رعایت کروائی ہم۔ اچھا، اچھا۔ انگوٹھی تاں سونے دی ہے۔ سونے دی لڳدی تاں کائنی۔ سونے والی کار تاں ہے۔ ہاں۔ 3500 روپے منگدا ہئی۔ 3500؟ ہاں۔ رعایت کائنی کروائی؟ کروائی ہم۔ کتنی؟ 5 روپے دی گھدی ہم۔ 5 روپے دی۔ اچھا۔ اے نسیمہ تیرے کول ٻہوں سڑدی ہے۔ پر بھا چا لاویس۔ میں 10 دفعہ بھا لیساں۔ ہاں۔ میں تیکوں سوہݨا جیہا سوٹ وی سوا ݙیساں۔ سچ؟ ہاں۔ تے نسیمہ کوں؟ اٹے والی ٻوری سوا ݙیساں اونکوں۔ اوے توں اوندے نال چھکدا ہی کائنی، ایویں لڳدے جیویں ٹینکی نال گلاس کھڑا ہووے۔ ہاں۔ اچھا، ہݨ توں ایویں کر، توں ونڄ تے سبزی گھن آ۔ اڄ کیڑھی سبزی پکاؤں؟ کریلے گھدی آ اڄ۔ نہ، کریلے نہیں پکیندے، کوڑی سبزی ہوندی ہے۔ مٹھی سبزی پکیندے۔ کیڑھی؟ مٹھے آلو۔ ہاں، چلو ونڄ گھن آ۔ میں ہݨے ڳیوم تے ہݨے آندا۔ ہاں، جلدی آویں۔ ونڄاں ہݨ؟ ہاں، ونڄ۔ دل تاں نہیں کریندا۔ اچھا، اچھا، ویندا پیا۔ اے گھنو پاݨی۔ اے لائٹ پتہ نہیں کیڑلے آسی۔ تہاکوں گرمی لڳی ٻیٹھی ہوسی، میں پکھا جھلیندی ہاں۔ نہ نہ، کوئی ڳالھ نہیں۔ تہاکوں پگھر آیا ٻیٹھے۔ کل دیاں ٻکریاں دیاں رسیاں ترٹن، میکوں ݙسا تاں سہی، میں تیکوں نویاں وٹ ݙیواں۔ نہ، میݙی پہاج کنوں فرصت ملسے تے میں تیکوں ݙساں ہا۔ اچھا، تے اتھاں ٻیٹھے تھیا۔ اینکوں تاں میں سبزی گھنݨ کیتے بھیڄا۔ کھڑ میکوں آوݨ ݙے، تیکوں میں پچھدی ہاں اڄ۔ اوندا ساڑ ہک ݙیہاڑے تیکوں کھا ویسی، مکا ݙیسی۔ ہاں، کھا ویسی، مکا ݙیسی۔ نہ، تیکوں تاں میں سبزی گھنݨ کیتے بھیڄام یا رہاوݨ کیتے؟ نہ، ٻلی کوں خواب چھچھڑیں دا، میݙا پئے، میݙے نال نہ ٻہسے، ٻیا کیندے نال ٻہسے؟ تیکوں تاں ݙینہہ دے تارے تے رات دا سجھ نظر آندے۔ اوئے شکی عورت، ٻکریاں دے رسیاں ترٹ ڳیاں، او وٹ تے ݙیندا ٻیٹھاں۔ تیکوں کوئی میݙا خیال ہے سہی؟ ݙینہہ ݙیکھ ہا کتھاں آ ڳئے، بکھ کنوں میݙا ہاں نکلدے۔ ایں ݙیݨ کنوں ٹائم ہی لڳے تیکوں تاں۔ میں چپ ہاں تے میکوں چپ رہݨ ݙے، میݙے سر تے نہ چڑھ۔ لا گھنساں جتی تاں شروع تھی ویسئی۔ اڑی، میں ہی لا گھنساں کھلا تے شروع تھی ویسئی۔ لا گھنساں کھلا تے شروع تھی ویسئی۔ توں وی جتی لہیسیں تے توں وی جتی لہیسیں، میں چا گھنساں کھسا تے ݙوہیں دا سر کٹیساں۔ ٹر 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 گھتی ودے وے ݙوہیں۔ آرام نال۔ چل وے۔ نہ، اے تیکوں دھڑکا ݙیوے تاں توں ݙردیں۔ ساری زندگی میں تیری خدمت کیتی ہے، میں کوئی ڳالھ تے توں لا گھدی جتی، کیوں؟ میݙی گھر کوئی عزت کینی۔ تساں ݙوہیں تھیوو غرق۔ شکی عورتاں، تہاݙی عقلاں تے تالے لڳ ڳن، عقلاں تے تالے لڳ ڳن تہاݙے۔ میݙی کوئی عزت کینی۔ کڈھیناں تہاݙا بھنڈݨ سارا ݙینہہ جیڑھا تساں بھنڈݨ مچائی رکھدے وے گھر دے وچ۔ ویندا پیا سبزی گھنݨ، یا میرے مولا یا ہناں کوں چا یا میکوں چا۔ آمین۔ گھتیساں میں آمین۔ ونڄ توں اندر۔ ہاں، ٹھڈ پئے ڳئی۔ چل ڑی۔ چل ڑی۔ موئی رسی نس بݨاوݨ ݙتی۔ پتر زیب گھن تے اندر وڑا ویندی۔ سیاݨے سچ آہدے ہن، ݙٹھی چمڑی تے بھل ڳئی امڑی۔ اے کیا سمجھے؟ ماء ستی موئی پئی ہے۔ میں ذال کوں زیب کھوا گھناں۔ تساں کیڑھے ویلے آئے وے؟ میں کتنا خوش نصیب ہاں، میکوں تیݙے جہیں نیک، سوہݨی تے من موہݨی گھر والی ملی ہے۔ اے کیا ہے؟ سیب گھن آیاں۔ تے تساں اماں کوں ݙتی آؤ ہا نا۔ توں کٹ کے ݙے نا۔ اچھا۔ خیال کر، ہتھ کٹ پاسیں۔ تساں کھاؤ۔ میں اماں کوں تاں ݙتی آواں۔ اماں، اے کھاؤ، میں تہاݙے واسطے چا آئی ہاں۔ کیا؟ اے میں جھوٹ پروت کھاواں؟ اماں، اے میں ہݨے کٹ تے آئی ہاں، اے جھوٹ پروت ہی ہے نی۔ تے کیا ہے؟ لبت تربت ہے نا؟ اماں، تساں ایویں خوامخواہ لڑدے پئے وے۔ نہ اے جھوٹ پروت ہے، نہ اے لبت تربت ہے، تے ول اے کیا ہے؟ اے میں کھاواں؟ اماں، میں ایویں تاں نہیں آکھیا۔ اے کھاؤ نا تساں۔ چل، چل، ونڄ، ونڄ، میں نہیں کھاندی۔ اماں، کھاؤ نا۔ اڑی کیا اکھیں پٹ تے ݙیہدی کھڑی ہیں؟ نہیں کھاندی میں۔ ونڄ، اوکوں کھوا۔ او تیکوں کھواوے، توں لسی پئے ڳئی تھاں تے۔ کھا بھریج تے، میکوں ݙسݨ آئی ہے جھوٹ پروت کینی۔ اے میں تیݙے واسطے چا آئی ہاں۔ شودی آئی۔ کیا حال ہے ماسی؟ ٹھیک تاں ہیں؟ چنڳا حال ہے میݙی دھی جنت، تیݙا کیا حال ہے؟ میں ٹھیک ہاں ماسی۔ ماسی، اے تاں ݙس، میݙی گندی سیتی یا کینا؟ جنت مائی، تھوڑی دیر ٻہہ ونڄ، تھوڑی جئی رہ ڳئی ہے، سی تے ݙینی آں۔ اچھا ماسی، جلدی کر، گھر دے کم دا ونڄ تے ہالی بھنڈݨ ہی کڈھݨے۔ جنت دھی، اڄ ول تہاݙے گھروں آواز اچی اچی آندی پئی ہئی، کیا خیر تاں ہئی؟ بس ماسی، میں ایں گھر اچ تاں عذاب دی زندگی گزریندی پئی آں، ہر ویلے لڑائی جھڳڑے۔ کیوں، عاشق اوکوں کجھ نہیں آہدا؟ بس ماسی، ایہا تاں مصیبت ہے، اوکوں کجھ نہیں آکھدا، اوں کنوں تاں ݙردے۔ نسیمہ رن گھٹ وی کینی، منہ دی مٹھی تے اندر دی کھوٹی ہے، اساں تاں ایکوں شروع توں ڄاݨدے ہیں۔ اڳلے ݙینہہ پھیری آلے کنوں شیشہ کنگھی چا گھدی ہمی، تے میݙی تاں شامت آ ڳئی ہے، رن تاں کوشا ݙیکھ تے برداشت ہی نہیں کریندی۔ جنت دھی، توں وی ہیکوں کجھ کر کے ݙکھا۔ ماسی، میں کیا کر سڳدی ہاں؟ میں کجھ نہیں کر سڳدی۔ اے تیکوں میں ݙسینی آں۔ نسیمہ تے عاشق تیݙے پیراں اچ ڈھٹھے پئے ہوسن۔ ماسی، میں کیا کر سڳدی ہاں؟ میں ڈھڳ مجبور ہاں۔ جے ایویں نہ تھیوے تاں میݙا ناں وٹا ݙیویں، پر ہک خیال کریں، میݙا ناں زہر نہ تھیوے۔ نہ ماسی نہ، میں پاڳل ہاں جو تیݙا ناں کہیں کوں ݙسیساں۔ توں بے فکر تھی تے میکوں ݙس جو میں کیا کراں۔ توں میݙا آکھیا من تے جندو پیر ڄل پئی۔ اتھاں پیر آیا ٻیٹھے تے اوندا پھل دھاڳا ہک ٹک اے تے او کالے علم دا وی ماہر اے۔ ماسی، میݙی گندی سویج ڳئی ہے تاں میکوں ݙے چا۔ ہاں پتر گھن، تیݙی گندی سویج ڳئی ہے۔ اچھا ماسی۔ اچھا میݙی دھی۔ میݙیاں ککڑیں انہاں دے گھر ویندیاں ہن تے مندے کڈھیندی آئی۔ اڄ اے آئی اے، کل او وی آسی تے میں انہاں کولوں ڳݨ ڳݨ کے بدلے گھنساں تے ہݨ انہاں دا تماشا ݙیکھساں میں۔ ہاں وے مویا، ہوں ویلی مچھیں کوں تاء ݙے تے میݙے منتاں تے خوشامداں کریندا ودا ہاوی۔ ݙو ڄہاڑے شادی تھیا لیٹ تھی ڳیا، مرݨ والا تھی ڳیا ہاوی۔ میکوں نانگ نہ کھادا، میں اپݨی لاݙے بھری دھی تیرے تے واہ تے گھور تے سٹ ݙتی ہے۔ ہوں شودے دا کیا حال ہوسے، ہیں ڳیلڑی دی خاطر۔ میݙی ذال کوں ڳیلڑی نہ آکھیں۔ توں تاں سڑدیں بھئی عاشق نے ݙوجھی شادی کیتی کیوں ہے؟ پتہ نہیں او کیڑھا ڄہاڑا ہئی جیڑھے ڄہاڑے میں تیرے نال پرنیجاں۔ تیݙے کنوں پرنیجݨ کنوں چنڳا ہئی میں اندھے کھوہ اچ ٹپا مار ݙیواں۔ تیݙی دھی ہئی تاں میݙی دھی ہئی، 200 میل پرے پرنیجی ٻیٹھی ہے۔ کون پتہ کرݨ ونڄے؟ کݙہیں میݙی آپݨی ذال ڳئی ہے اپݨے گھر؟ اتوں ہر ویلے کر کر، کر کر، کر کر۔ میکوں وی رنے والی عادت پئے ڳئی۔ نہ، میݙا حال ݙٹھی، میݙا کیا حال تھی ڳئے۔ اور ݙیکھ، او راݨی پٹھاݨی بݨی ودی ہے۔ تے کیوں نہ بݨے راݨی پٹھاݨی، نویں کوار ہے، بݨ سڳدی ہے راݨی پٹھاݨی۔ توں ہی گھٹ کھادا کر، اپݨے آپ کوں ݙٹھی، لڳدے 20 سال پاݨی اچ پئی رہ ڳئی۔ بکواس نہ کر ڑی، میں تیکوں ڈھڳ ڄاݨدی ہاں، وݙی توں مٹھری ہوئی۔ کیوں میݙے پچھوں لڳی آئی توں؟ کیوں میݙے پچھوں پئے ڳئی آئی؟ خانہ خراب تھیوی، وݙی توں معصوم بݨ تے میکوں ݙنگیندی رہی آئی۔ آؤ تساں ٻہو۔ ہلکی ذات دی پھلکی رن، نک نہ ناساں تے جوڑ جوڑ باساں۔ واہ ڑی واہ، وݙی حور پری تے کونجی۔ لاپڑ کنی، ہتھڑی رن۔ بھونک نہ ڑی چپ چپاتی گلری۔ میکوں پتہ نہ توں میݙا اے حال کریں ہا، میں اپݨے پئے نال کݙہیں نہ پرناواں ہا۔ نہ تاں تیرا جنت ہے، بڑی دوزخ ودی۔ اوے موتھوا، سمجھا اپݨی رن کوں، ہر ویلے بھونکدی رہ ویندی ہے۔ آہاہاہا، میݙے ہتھ کائنی ڳیا، میں تیݙی زبان واچھیں وچ چھک گھنساں۔ توں چپ کر بے، نہ لڑ۔ سارا وسیب سݨسی تاں کیا آکھیسی بھئی ایندیاں رناں ایہو جیہاں۔ اوے موت پووی، غرق تھیویں شالا، توں میکوں آکھدی چپ کر۔ ایں اپݨی ذال دے منہ تے کھلاں نہیں ٻدھیندا، جیڑھی سارا ݙینہہ کر کر گھتی ودی ہے۔ اللہ سئیاں، یا انہیں ݙوہیں کوں چا، یا میکوں چا۔ اے گھن مرو، سنبھالو اپݨا مال۔ میں تاں کجھ کائنی آکھیا تیکوں۔ اے سارا کجھ تیݙی وجہ توں تھئے، قربانی دے دنبیا۔ پھیر کے ماہی ودے ہو، کے روسے بݨائی ودے ہو۔ منہ پھیر کے ماہی ودے ہو، کے روسے بݨائی ودے ہو۔ ہائی پنج پنج راتی رہندا، او اڄ سدیاں، اڄ سدیاں کول نہیں آندا، کدی تے نہیں ہل وسدا، کدی تے نہیں جٹ وسدا۔ شالا کڑکن انہاں دیاں ٻاہیں، جنہاں ݙتیاں غلط صلاحیں، وے میرے نکے جئے ڈھولے نوں، وے میرے چنی جئے ڈھولے نوں۔ خرچہ کراواں کہ میں خرچہ کراواں، کیوں نہ ڈھولا تیرے تے میں پرچہ کراواں۔ نت دے بہانے وے توں چھوڑ ڈھولݨا، جے توں بچݨا ہے، جے توں بچݨا ہے تاں ساݙی دل موڑ ڈھولݨا۔ چرچا کراواں کہ میں خرچہ کراواں۔ جٹے جٹے رس بانے وے ڈھولا تینوں کیڑھا مناوے۔ ݙس تاں سہی کے چاہنے، ݙس تاں سہی کے چاہنے وے ڈھولا تینوں کیڑھا مناوے۔ چنڳا لڳیا پراݨا جیڑھا آیا ودا اے، اونوں اپݨا بݨیساں، لڳی پچھے اوندے ویساں، پچھ لوݨا ٹکاݨا جیڑھا آیا ودا اے۔ چنڳا لڳیا پراݨا جیڑھا آیا ودا اے۔ کیا حال ہے ادی حسینہ؟ خیر ہے ادی نسیمہ، آئیں آ ٻہہ۔ ہائے ہائے، ادی۔ خیر تاں ہے، اڄ کل ٻہوں اچا اچا الیندی پئی ہوندی۔ ہائے ڑی ادی، کیا پچھدی، سکھ دا ساہ ہی حرام تھی ڳئے۔ جݙݨ دی جنو گھر اچ پرنی تے ڳئے، سارا تاں گھر ہی برباد تھی ڳئے۔ گھر دی برکت نہیں رہ ڳئی۔ سارا ݙینہہ کر کر کریندی رہ ویندی ہے تے عاشق دے کن بھریندی رہ ویندی ہے۔ ݙیکھ نسیمہ بھیݨ، عاشق کوں دھی دا وٹا ݙے کے جنت نال پرناوݨ دی غلطی وی تاں تیں آپ کیتی ہئی۔ ہاں ادی، اڳلے ݙیہاڑے جو جنو آئی ہئی، کوئی میرے بارے لوڈ شوڈ تاں نہیں مار ڳئی؟ میکوں لڳدا تیکوں بھڑکا ڳئی ہوسے۔ او ہے ہی ایجھی، ایݙو دی ڳالھ ہے جے کرݨ دی۔ اڑی میں بھا لیندی ہاں اوندے سر کوں۔ آئی آئی اپݨی گندی چا تے ول ڳئی ہے۔ ول او کیا آہدی میرے بارے چ؟ شاید کوئی ڳالھ کرے ہا تاں میکوں پہلے وی ݙسا ݙتا ہا کہ نسیمہ دا گلہ میں برداشت کوئی نہ کریساں۔ ساری حیاتی اساں رلے گزاری ہے۔ نسیمہ میݙی بھیݨ ہے تے میں نسیمہ دی بھیݨ ہاں۔ چلو، ݙیکھ گھنساں میں وی۔ میݙی نہ ڳالھ من تے تیں اپݨی دھی دی زندگی آپ تباہ کیتی ہے۔ جنوں وݙی چلاک رن ہے۔ میکوں لڳدے عاشق کئی شے گھول تے پلائی ٻیٹھی ہے۔ میݙی ڳالھ تاں او موئی کوں چنڳی نہیں لڳدی۔ پتہ نہیں اے ݙیݨ کتھوں آ ڳئی ہے۔ میں تاں تیکوں پہلے وی رکیندی رہ ڳئی ہم کہ اے کم نہ کر۔ میکوں تاں پہلے وی پتہ ہا کہ بشیراں دی دھی ہے جنت، ݙو ہتھ ماں کولوں وی ودھ کے ہے۔ موئی دی زبان سارا ݙینہہ قینچی آلی کار چلدی رہ ویندی ہے۔ زبان وی بند تھی سڳدی ہے تے جنت تیݙی نوکراݨی وی بݨ سڳدی ہے۔ تیݙا پئے تیݙے اتوں اولے گھولے وی تھی سڳدا ہے۔ جندو پیر ہک پیر آیا ٻیٹھے تے او تیݙی مشکل آسان کر سڳدا ہے۔ اڑی او کیویں؟ ادی، تیکوں اتھاں میں آپ گھن ویساں تے تیݙا مسئلہ حل کرا ݙیساں۔ ہاں مائی، تہاݙا کیویں آوݨ تھئے اتھاں؟ سئیں، اتھاں میں پہلے وی آئی ہوئی ہاں تے اے میݙی دھی بݨی ہوئی ہے تے اے شودی ݙاڈھی ݙکھی ہے۔ ہیندا پئے تے ہیندی پہاڄ ایندے اتے ٻہوں ظلم کریندن تے ہیندا مسئلہ حل کرا ݙیو۔ مائی، میں حساب کر تے تہاکوں ݙسینداں۔ مائی، تیݙا کیا ناں ہے؟ جنت۔ جنت۔ تیݙے پئے دا کیا ناں ہے؟ عاشق۔ عاشق۔ تیݙی پہاڄ دا کیا ناں ہے؟ نسیمہ۔ نسیمہ۔ اوہ۔ اے تہاݙا کم میݙے وس توں ٻاہر ہے۔ اے میݙے بابا مرشد سئیں کریسن۔ تساں اوݙے چلے ونڄو، تہاݙا کم تھی ویسے۔ او ٻیٹھن وے ٻوہڑ دی چھاں تلے، اوݙے ونڄو۔ ہیلو، پیر سئیں، اے جیڑھے تہاݙے کنے مایاں امدیاں پن نا سئیں، سوہݨا، ایندا ناں، مئی دا ناں جنت ہے وے، ایندے پئے دے ناں عاشق ہے وے، تے ایندی پہاج دے ناں نسیمہ ہے وے۔ لٹو! میکوں پتہ ہے، تیݙا ناں جنت ہے، تیݙی پہاج دا ناں نسیمہ ہے، تیݙے گھر والے دا ناں عاشق ہے۔ تے توں اپݨے پہاج دے ظلماں توں ٻہوں پریشان ہیں۔ بابا چنڳی طرح ڄاݨدے مائی، توں اتھاں کیڑھے کم آئیں، کیا واسطے آئیں۔ ہاں، بابے کوں سب پتہ ہے۔ سئیں، تساں ٹھیک پئے آہدے وے۔ توں پریشان نہ تھی مائی، تیݙا گھر والا تیݙا ہر حکم ہتھ ٻدھ تے کریسی۔ تے تیݙی پہاج تیݙے اڳوں کم کریسی تے توں کھٹڑے تے ٻہہ تے عیش کریسیں۔ تیکوں ہک کم کرݨا ہوسی۔ توں اپݨی پہاج دے وال کپ تے چا آویں، بابا اوندے اتے عمل کریسی۔ ہاں۔ سئیں، تعویذ دا موکھا تے نذرانہ کیا ہے؟ بی بی، تہاکوں پتہ ہے، تعویذ مشک، عنبر تے زعفران نال لکھیندے۔ ٻہوں خرچہ آمدے۔ تساں صرف 500 روپے ݙیو۔ 500 روپیہ، صرف 500 کیتی؟ 10,000 تاں بجلی دا بل آیا پئے۔ چٹ تھیویں شالا۔ ہپ، ہو، ہپ، ہو۔ سئیں، اڄ تاں کہیں ٻئی کوں گھدی آندی ہے، اپݨی عید تھیوے تھیوے۔ ہاں بی بی، تہاݙا کیویں آوݨ تھئے؟ سئیں، اے میݙی بھیݨ بݨی ہوئی ہے تے شادی ݙاڈھی ݙکھی ہے۔ ہیندے اتے وی پہاج ہے، ہیندا مسئلہ حل کرا ݙے۔ کتاب چا ݙے آ۔ کیا ناں ہے تیݙا؟ میݙا ناں نسیم ہے۔ نسیم۔ تیݙے پئے دا کیا ناں ہے؟ عاشق۔ عاشق۔ تیݙی پہاج دا کیا ناں ہے؟ جنت۔ جنت۔ بی بی، اے میݙے وس دا کم نہیں۔ اے میݙے پیر سئیں وݙے ٻیٹھن تھے۔ تساں اوݙے چلے ونڄو، تہاݙا کم تھی ویسے۔ او سامھے ٻوہڑ تلے ٻیٹھن، ݙیکھو، او ٻیٹھن وے تھے۔ ونڄو ہݨ۔ اوئے، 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 میݙا موبائل کتھاں ہے؟ اوئے، میݙا موبائل کتھاں ہے؟ اوئے، کتھاں ہے میݙا موبائل؟ او مرے شالا، کتھاں ہے؟ ان میں ݙوجھی متھا سوجی بھیج دی سری آتے تیری مکائی دا داݨا کرے ٹکاݨا۔ ٹک۔ ہیلو، پیر سئیں، سوہݨا، جیڑھے کل آئے ہن نا، ولا او ہوندی پہاج امدی پئی وے۔ ٹھیک ہے۔ لٹو، پیسہ، پیسہ۔ 150 ہے۔ نسیمہ مائی، میکوں پہلے پتہ ہئی، توں ہک نہ ہک ݙینہہ ضرور آسیں۔ پیر سئیں، تساں میݙا ناں وی ڄاݨدے وے؟ ہاں۔ پیر سئیں وݙا پہنچا ہویا ہے۔ مائی، تیݙا ناں نسیمہ ہے۔ تیݙے گھر والے دا ناں عاشق ہے۔ تیݙی پہاج دا ناں جنت ہے۔ ٻیا تے ٻیا میں اے وی ڄاݨداں، تیݙی پہاج تیݙے اتے ظلم کریندی ہے۔ تے میں اے وی ڄاݨداں، توں اپݨی پہاج دے ہتھوں ٻہوں تنگ ہیں۔ میں اے وی ڄاݨداں، تیں اپݨے پیراں تے آپ کہاڑی ماری ہے مائی۔ واقعی میں کنوں غلطی تھی ڳئی ہے۔ میں ٻہوں پریشان ہاں۔ مائی، پریشان نہ تھی۔ میݙا گھر والا میݙے ہتھوں نکل ڳئے۔ میݙی پہاج دے آکھے لڳ تے میݙے تے ٻہوں ظلم کریندے۔ ہک کم ضرور کریں، اپݨے پئے دے مچھاں دے وال کپ تے چا آویں۔ میں اوندے اتے عمل کریساں۔ تیݙا پئے ساری زندگی تیݙی غلامی کریسی، تیݙا حکم منیسی۔ ہا۔ پیر سئیں، جیویں تہاݙا حکم، میں او کم ضرور کر آساں۔ اے گھن تعویذ، ایں تعویذ کوں اپݨی سڄی ٻانہہ نال ٻنھ گھن، تیݙا کم تھی ویسی۔ تے اڳلی خمیس ول آویں۔ ہا۔ سئیں، تعویذ دا ہدیہ کیا ہے؟ بھائی، اتھاں تعویذ اصلی مشک، عنبر تے زعفران نال لکھے ویندن تے تیکوں 500 روپے ݙیوݨا پوسی۔ 500 کتھاں ہی؟ پرے تھی۔ کھڑی؟ اڑی کوئی ڳالھ ہی کائنی، بس ایویں کھڑی ہم۔ کوئی ڳالھ ہے سی؟ کوئی ڳالھ ہووے ہا تے ݙسا ݙیواں ہا۔ کوئی ڳالھ ہے سی؟ توں پھکی ترکی تھی کھڑی۔ اڑی توں تاں ایویں ستی پئی ہاویں جیویں کوئی نشہ پی تے سمدے۔ میکوں پتہ ہے توں میری کتنی خیر خواہ ہیں۔ میں کہیا کوئی ڳالھ ہے سی، توں ایویں پھکی ترکی تھی کھڑی۔ اڑی کوئی ڳالھ ہی کائنی، تیکوں تاں ایویں وہم تھی ڳئے، تے وہم دا علاج تاں حکیم لقمان کنے ہی کائنی۔ اے تیرے ہتھ اچ کیا ہے؟ کجھ ہی کائنی۔ اے ݙکھا سی تیرے ہتھ اچ کیا ہے؟ کجھ کائنی۔ شالا برباد تھیویں، تیرا خانہ خراب تھیوے، میرے وال کٹ ݙتے نی۔ ہݨ میں تیکوں ݙسیندی ہاں، میں تیری دودھ کر کے کھڑے کر ݙتی۔ کیویں میرے وال کٹے نی؟ ݙس میکوں۔ اڑی چھوڑ ݙے نہ تے۔ میں تیکوں جیندا کوئی چھوڑیساں۔ میں تیکوں آکھدی ہاں، قینچی مار تے پیٹ اچ آندرا کڈھ گھنساں۔ چھوڑ۔ قینچی مریسی؟ ہاں۔ کیویں توں کٹے میرے وال؟ کیویں کٹے میرے وال؟ ݙس۔ آوݨ ݙے عاشق کوں، تیکوں پچھویساں۔ موٹی تیرا ستیاناس تھیوے۔ او اللہ سئیاں، میں کیا کر ٻیٹھی ہاں؟ میں تاں کل پچھساں۔ میں ݙیکھ، میں تاں کل نہ مراں تاں ولا کی۔ ہائے عاشق، میں سمجھی میرے تے کلہوٹی آن ڈٹھی ہے۔ او دھاڑو۔ پاݨی۔ پاݨی؟ تیکوں پاݨی پلویندی ہاں میں۔ آ ڳئی ہیں مئی؟ ہاں سئیں، میں آ ڳئی ہاں۔ وال کٹ کے چا آئی ہیں؟ سئیں، ٻہوں مشکلاں نال اپݨی پہاج دے سر دے وال کٹ تے چا آئی ہاں۔ میری ڳالھ تے غور کر بی بی۔ سئیں، میݙی پہاج میکوں گندے گندے الا الیندی ہے، تے کوئی ایہو جیہا تعویذ ݙیو جو اوندی زبان بند تھی ونڄے۔ انہیں والیں تے عمل تھیسی، او گونگی تھی ویسی، اوندی زبان بند تھی ویسی۔ ہاں، پر صدقے چ کالا ٻکرا ݙیوݨا پوسی۔ اے عمل الٹا وی تھی سڳدے، جے الٹا تھی ڳیا تاں توں گونگی تھی ویسیں، تیݙی زبان بند تھی ویسی۔ ہاں۔ نہ سئیں نہ، میکوں کجھ نہ تھیوے، میں صدقے دا خرچہ ݙیندی ہاں۔ اے گھنو میری چوڑی تے اینکوں ویچ تے ٻکرا گھن گھنو۔ پرے کر، پرے کر مئی۔ اے دنیاوی چیزاں کوں اساں ہتھ نہیں لیندے۔ اے بے وفا تے بے بقا چیز ہے۔ تیرا کم تھی ویسی۔ ونڄ مئی، ونڄ، ونڄ۔ پتہ نہیں جنو کیڑھے پاسے ڳئی ہے۔ اپݨے پئے دے مچھاں دے وال کپ تے چا آویں، میں اوندے اتے عمل کریساں۔ تیݙا پئے ساری زندگی تیݙی غلامی کریسی۔ او بھونڈے ڈرانے، کیا کیتی؟ کیا کیتے؟ در کریندا پیا، کتھے ݙیکھ پٹیندا؟ چپ کر تے سم پے۔ او بے حیا، بے شرم رن، میرے کیتی۔ اڄ میں تیکوں کائنا چھڑیساں، تیݙا میں قتل کریساں اڄ۔ ہیں، تیکوں کائنی پتہ؟ مچھ جوان دی شان، عزت تے وقار ہوندی ہے، تے جیڑھے جوان دی مچھ کٹیج ونڄے، اوندی عزت خاک دے وچ رل ویندی ہے۔ ہیں، تیݙے تے سہی پہاج میں پاتی ہم، ہݨ او کھٹ دے اتے ٻاہسی تے توں نوکراݨی آلی کار اوندے اڳوں کماسیں۔ ہیں، تیکوں کائنا چھڑیساں۔ نہ، راݨی دا پیو کیوں کاوڑیندا پئیں؟ تھوڑی جیہاں مچھاں ہی کڈھ گھدن نا، حد کنوں زیادہ ودھ ڳیاں۔ جیڑھی شے کھمدی یا پیندی، تیݙے مچھاں اوں وچ ٻݙ ویندین۔ جیڑھی شے چ ٻݙ ونڄن نا، اوکوں مکروہ قرار ݙیندن۔ اے شریعت وچ وی آہدن۔ نہ، میں کیڑھا گناہ کر ݙتے؟ اچھا، ہیں، توں گناہ دا کم کیتی یا ثواب دا؟ توں میݙی عزت، میݙی شان تے میݙے مچھاں دی قاتل ہئیں۔ اڄ میں تیکوں کائنا چھڑیساں۔ میں تیکوں ایہو جی سزا ݙیساں۔ توں اے ݙساں، ہیں؟ اے ݙساں، کیوں کپی توں مچھاں؟ کیوں کپی توں مچھاں؟ کیوں کپی؟ کیوں کپی مچھاں؟ کیوں کپی مچھاں؟ ہیں؟ ہیں؟ مچھاں کپ کیتی میری؟ ہیں؟ روندی ہیں؟ میری مچھ کپ کیتی۔ چپ، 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 چپ کر، چپ کر، چپ۔ ہائے وے لوکو، چپ، چپ، چپ کر۔ ہیں؟ چلو ککھ نہ تھیوی، اڄے میں مری مکی ودی آں۔ توں میکوں مریندا کھڑیں۔ تیکوں ٻیا میں مکیساں۔ ہیں؟ سارا دا پاٹ نے میکوں کٹوائے۔ ہاں۔ اچار والے مٹورے، ہیں؟ پیر دی مچھ کپی دی تیکوں ذری شرم نہ آئی۔ ہاں، واللہ کا بچا میکوں مار کے تے مٹا۔ مار تیکوں۔ سارا خراب۔ ہیں؟ میں تاں نکل ونڄ اتھوں۔ چل، چل نکل اتھوں۔ اڑی نسیمہ، تیکوں کیا تھی ڳئے؟ توں الیندی ٻلیندی کیوں نہیں؟ توں الیندی نہیں نا، میرا دل مونجھا تھیوݨ پئے ویندے۔ اڑی نسیمہ، چنڳا تے بھاویں مندا، تیݙا الا میرے کنے چ امدا تاں ہا، ہݨ تاں تیݙا الا سݨݨ کیتے میں ترس ڳئی ہاں۔ اڑی نسیمہ، توں عاشق کنوں ناراض ہیں یا میں کنوں؟ جے توں میں کنوں ناراض ہیں تاں میکوں ݙس چا، آخر تیکوں تھی کیا ڳئے؟ واہ پیر سئیں واہ، ایں کتا ایجھی چپ لوائی جو میݙا ہاں ٹھر ڳئے۔ نسیمہ، او نسیمہ، رات میں سراݨے تلے صندوق دی چابی رکھ تے ستا ہم، اتھاں ہݨ کینی پئی، کتھاں رکھی؟ اچھا، عاشق نال ہݨ اشاریاں نال ڳالھ کریسیں؟ او ݙسا چابی کتھاں ہے؟ او ہتھاں دے اشارے کیتی ویسے، او منہ نال الا۔ او ݙسیندی کیوں نہیں وی، کیا تھئے؟ او ݙسا تاں سہی، ٻلیندی کیوں نہیں وی؟ او میݙے کنوں کوئی غلطی تھئی ہے؟ جنت نے کجھ آکھے؟ الیندی کیوں نہیں وی؟ الا تاں سہی۔ ݙیکھ نسیمہ، میݙے کنوں کوئی غلطی تھی ڳئی، میں تیݙے کنوں معافی منگداں۔ اڄ توں بعد میں تیکوں کجھ کائنا آکھیساں۔ توں ہک واری حکم کر، جیڑھا وی تیݙا حکم ہوسی نا، میں منݨ کیتے تیار ہاں۔ توں ٻول، توں نہ ٻولو نا، میݙا دل گھبراندا پئے۔ اللہ خیر کرے، تاں ٻلیندی الیندی نی۔ تیں اکھیں پاڑ پاڑ تے اندھا کرینی میکوں۔ اندھی تھی مریں، اٹھی چا ونڄ۔ اماں، اے وصل کاٹھی نا، ول چا وینی آں۔ ماں تیݙی کوں عقل کینا ہئی، کوئی تمیز آلی ماں ہووے ہا تاں تیکوں تمیز سکھاوے ہا۔ بیگانے گھر دھیاں کوں بھجیندے تاں کوئی تربیت سکھا تے بھجیندی ہے۔ دھیاں منگ تاں گھندن، تربیت نی کر سڳدے، جنہاں بیگانے گھر ونڄݨا ہوندے۔ شعور سکھاون کینا۔ او شعور نی سکھا سڳدیاں نا ماواں، او خانساویں نال بھیجن، نال مسالچی بھیج چھوڑن، جیڑھے سکھاون وصل کیویں کٹیندن، کتھ ٻہہ تے کٹیندن۔ بدشعوری رن کال ٻتھاڑی میسݨی۔ اماں، اے چھری خراب ہے، مٹھی ہے وصل نہیں کٹیندی۔ توبہ توبہ، سڑ ڳئی ہے قسمت ساݙی۔ میری دھی دی وی پتر دی وی قسمت سڑ ڳئی ہے۔ سوچ ہم غریب گھر دی چھوہر ہوسی، میری خدمت کریسی۔ اے نہ پتہ ہئی لوط دی طرح چمبڑ پوسی میرے پتر کوں۔ سارا ݙینہہ شیشہ ݙیکھدی ہے، اپݨے آپ کوں حور پری سمجھدی ہے۔ میسݨی۔ او ویندی ہئی کہیں ٻئی طرح تے بھڄائیں۔ ایݙی کوئی ڈھیٹھ شان ہے اللہ، لوط دی طرح چمبڑ پوندی جتھ ٻاہندی ہے۔ اٹھی ونڄ، میݙیاں اکھیں اندھیاں تھیندے نی، اٹھی نکل ونڄ ہݨ۔ توبہ، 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 توبہ۔ سوچا ہم غریب گھر دی ہوسی، میݙی خدمت کریسی۔ اللہ، ایݙی میسݨی چھوہر، نہ کم دی نہ کاج دی، دشمن اناج دی۔ کوݙی دا ملکین سی، کوݙی دا تو مل ہووے سا۔ او جنت! او نسیمہ! او ایݙے، او ایݙے مرو، پھڑکو آ تے ایݙے۔ وے کیا ہی مویا، کیا تھئے؟ کیوں چیکدا بھونکدا ودی؟ میکوں تاں لڳدے موئے کوں کوئی بلا کھا ڳئی ہے، جیڑھا اتنا رڑدا مردا ودے۔ آؤ سہی اڄ تساں۔ میکوں صحیح صحیح ݙساؤ، میݙی صندوق دے وچوں پیسے کیں غائب کیتن؟ کینے چاتن پیسے؟ میں کل اتھوں پیسے ڳݨیم، 500 روپیہ گھٹ ہئی۔ میں آکھیا چلو میݙے حساب وچ کمزوری تھی سڳدی ہے۔ اڄ ول میں ڳݨے، پورا 1000 دا نوٹ گھٹ ہے۔ گھر دے وچوں جن چا ڳن یا بھوت چا ڳن، میں کجھ نہیں ڄاݨدا، میݙا 1000 کڈھو تہاݙے کولے۔ اڑی اے مویا بھلدے، ویڑا جو تھیا ودے، بھلا 1000 دا نوٹ ہی کݙاہیں گھٹ تھی سڳدے؟ مویا توں بھلدی، 1000 روپے کیویں گھٹ تھی سڳدے؟ توں ݙیہدا ڳݨدا تاں آپ ہی، توں ساݙے تے کیوں شک کیتی کھڑی؟ عاشق، میں کنوں قسم چوا گھن، میں تیرا 1000 روپے چوری کائنی کیتا، اپݨی دل منگدی کنوں پچھ۔ عاشق، میکوں تیݙے سر دی قسم ہے، میں تیݙا 1000 روپیہ کائنی چاتا۔ صدقے، صدقے، 1000 ہی میݙا چوے تے سر ہی میݙا چٹ۔ واہ ڑی۔ میں تہاکوں آہدا پیا، ہݨ میں ویندا پیاں ٻاہر۔ میݙے آوݨ تک 1000 دا نوٹ صندوق دے وچ ہووے، جتاں تہاݙے ݙوہائیں دا جہان تماشا ݙیکھسی۔ میں تاں چاتا ہم 500 روپیہ، تے ٻیا 500 روپیہ کیݙے ڳیا؟ اے کتھائیں ہی موئی نسیمہ تاں نہیں چا گھدا؟ میں تاں چاتے 500، تے باقی 500 کیݙے ڳیا؟ آہدا ہئی میݙی شادی کرا، تیرے واسطے نوکراݨی گھن امساں۔ او سارے دی گھر دا کم کریسے، توں کھٹ تے چڑھ تے ٻاہویں۔ او تھڄوں اونے میکوں ہی نوکراݨی بݨا ݙتی ہے۔ سارا ݙینہہ میکوں ہی کم کرݨا پوندے۔ اڑی، تاں ݙس اڄ ٻدھ ہے کیا منگل ہے؟ اڑی پرے مر، چل۔ اڑی ݙس چا۔ اڑی میں کیا ہٹ کے ہی؟ اڑی اڄ ݙینہہ کیا ہے؟ اڑی میں کیا اڄ منگل ہے۔ اڄ ٻدھ ہے۔ اڑی میں تیکوں آکھیا اڄ منگل ہے۔ اڑی میں تیکوں آکھیندی ہاں میرا دماغ نہ خراب کر، اڄ ٻدھ ہے۔ توں میرا دماغ خراب نہ کر، اڄ منگل ہے۔ اڑی توں لڑسیں میرے نال؟ ہاں؟ آ لڑ۔ ہی پیو دی تاں آ لڑ۔ آ لڑ ول۔ آ لڑ ول، میں تیکوں ݙسیندی ہاں۔ آ میں تیکوں پچھ گھناں، آ۔ آ، میں تیکوں آپ گھروں ٻاہر نہ کڈھاں توں ول آکھیں۔ میکوں گھروں ٻاہر کڈھیں؟ ہاں، میں کڈھیساں۔ موٹی، آ ون٘ڄ میرے پئے کوں، میں تیکوں پچھوا گھندی ہاں۔ آ ون٘ڄ میرے پئے کوں، پہلا پئے تے میݙا ہئی، ولدا ول تیرا بݨ ڳئے۔ میݙا پئے ہے، تیرا کائنی۔ میݙا پئے ہے۔ او مرو شالا، کتھ دی لڑائی پئی تھیندی؟ مر، توں کیڑھے وچ آ ڳئی؟ ݙس اڑی میں لڑدی ٻدھ ہے۔ لڑدی میرے نال؟ میں تیکوں آکھدی ہاں اڄ ٻدھ ہے۔ میں کیا اڄ منگل ہے؟ میں آکھدی ہاں ٻدھ۔ او میݙی ڳالھ تاں سݨو، تھیا کیا ہے؟ او پرے مر، توں تاں پرتے مر، آ لڑدی۔ آ توں میں ݙسیندی، میں گھروں ٻاہر نہ کڈھاں ول آکھیں توں۔ توں تاں پرتے مر۔ اے منٹ، چپ۔ نہیں، نہیں، تساں چپ کرو۔ کیا ڳالھ ہے جی؟ ہیݙے پچھ۔ کیا کیتے انہیں؟ ہاں، کیا کیتا؟ پچھ تاں سہی۔ پچھ تاں سہی، جݙݨ دی پرنیج تے آئی ہے، اوکوں کئی ویلے کوڑے اکھیں ݙیکھدی، کئی ویلے کیا ݙیکھدی، کئی ویلے کیا، توں سڑدی ایندے کنوں۔ ہاں، تیں میکوں کیا آکھیا ہئی؟ ہاں۔ نوکراݨی بݨ تے 24 گھنٹے لڑدی رہ تے میݙے نال۔ 24 گھنٹے لڑدی رہ، نوکراݨی بݨ ویسی، چار ݙینہہ ہی اوکوں گزارݨ تاں ݙے۔ تیݙی کنوں شادی کرݨ کوں چنڳا ہئی میں کہیں بلڈوزر تلے آ ونڄاں۔ تے ہݨ آ ونڄ۔ ہاں، توں تاں آہدی ہے میں مر ونڄاں تے میݙی ذال وانجھی رہ ونڄے۔ وانجھی رہ ونڄے۔ ہاں۔ میکوں سمجھا تے رکھیا کر اپݨی ذال کوں۔ او سمجھی ودی ہے، توں سمجھ تے رہ۔ میں سمجھ تے رہی کھڑی ہاں۔ میں سمجھ تے رہی کھڑی ہاں۔ دھپ بڑا کدی اچھا بی بی ہوندے۔ چل ڑی موٹی کلوٹی۔ چل ڑی بھولی۔ توں نہ چپ کر۔ اچھا، اچھا۔ اپݨی ذال کوں سمجھا۔ سمجھے۔ اے کیا ہے ڑی؟ پیر کوں مار ݙتی خود۔ اے عاشق کوں مار ݙتی۔ میکوں سمجھا ݙے۔ عاشق، میں ایں کنوں پچھے، میں کہ اڄ منگل ہے یا بدھ ہے؟ میکوں آکھدی ہے منگل ہے۔ توں کیا آہدی ڑی؟ میں کہ اڄ منگل ہے۔ توں کیا آہدی؟ بدھ ہے۔ میں چٻل دا پوترا جمعہ پڑھ تے آیا کھڑا۔ ہاں؟ جمعہ ہے؟ اڑی توں میں کوڑ ماری؟ کیا کوڑ مارے؟ برباد تھی وے۔ چل توں برباد تھی وے۔ چل اندر۔ کیا؟ تساں اندر ونڄو۔ ہاں۔ ونڄو۔ ہاں، او جا، تساں اندر ونڄو۔ نہ، ایرے فوتگی تھئی پئی تیݙی، ہاں؟ فوتگی تھئی پئی ہے، اللہ کرے مرے، چل سامان چل اندر توں وی۔ اللہ کرے مرے۔ شالا توں ہکو نہ مرے، ہکو نال گھن تے مری۔ ہکو نال، ہکو رلے گھن تے مرساں میں۔ میں تاں ݙوجھی شادی کر تے ہی خود پچھتاندا ودا بھئی کیتا کیا ہے۔ ہائے۔ حفیظ دی ڳوٹی پئی ہے 3 تے۔ 3 آسن، ڳوٹی تیݙی مری پئی ہے۔ نہیں آندے 3۔ آسن، آسن، عاشق نال کھیݙدے ٻیٹھے وے، آسن۔ اے 3 آ ڳیا۔ اے 3۔ 2 ہن۔ اے پاڳل اندھا تاں نہیں وی، 3 ہن۔ اے ڳوٹی تیݙی، اے اپݨا 3 تے اے مر ڳئی۔ مر ڳئی سئیں، مر ڳئی بالکل۔ اے اپݨا 3 نہیں آئے؟ بالکل سئیں، بالکل 3 ہن۔ سوہݨا، ایݙو کوڑ مریندا ٻیٹھے۔ کتنے ہن؟ 3 ہن۔ 2 ہن۔ عاشق ہن سئیں، صحیح آہدا۔ عاشق سئیں۔ سارے کوڑ مریندے ٻیٹھے۔ مر ڳئی اے ڳوٹی تیݙی، ماری کٹی دا سواد کھیݙساں میں۔ ہاں جی، 3 دی ڳوٹی مری ہے حفیظ دی۔ ہݨ چوکا آ ڳیا تے تیݙی وی ڳئی۔ آ 4 آ ڳیا، 4۔ اے اپݨی یار، 4 کائنی۔ او یار، 4 ہن یار۔ او یار، او۔ نہیں، 4 ہے لالا، 4 نہیں۔ بالکل جی، بالکل 4 ہے۔ 4 ہن، اے ڳوٹی مر ڳئی تیݙی 4 تے۔ اچار۔ اوئے اچار نہیں، او ٻوڑے اچار، 4۔ تیکوں اپݨی دکانداری اچار ہووے۔ اچھا، اچھا، کھیݙو، کھیݙو۔ کھیݙو، کھیݙو، چپ کر بے توں۔ میں ہݨ چپ ہاں۔ ماری کٹی دا سواد میں کھیݙساں۔ بالکل سئیں، کھیݙو، کھیݙو، میں تیݙے نال ہاں سئیں۔ ہاں، 6، آ چھکا لڳ ڳیا، عاشق دا چھکا، 6 تے ٻئی ویندی ہے۔ اے، ہاں، 6 1، اے 6 تے اے ڳئی، اے 1، اے ماری کٹی، اے 2 ہے نہیں۔ ہاں بھئی، چل بھئی حفیظ خاں تیݙی واری ہے، میݙی ڳوٹی پکے لڳ ڳئی ہے۔ چل شاباش۔ 3، آؤ۔ بس 3 تے میݙی مردی ہئی ڳوٹی۔ ہݨ حفیظ نے نہیں ماری، 3 تے میݙی مردی ہئی۔ لالے خاں ݙٹھی، اے بے ایمانی دا حق نکلے۔ بے ایمانی کریندا ٻیٹھے سئیں۔ بس آرام نال بے۔ اسلم خاں کھیݙ، تیݙی واری ہے۔ اوئے کہیں دی نہیں مری۔ مردی ہئی حالی۔ 4۔ مرسی، مرسی۔ توں مرسیں۔ ہاں جی۔ او عاشق خاں تیݙی ڳوٹی مر ڳئی۔ کیڑھی ڳوٹی مر ڳئی؟ مر ڳئی 4 تے۔ بہت اچھے۔ 4، اے 4 تے ایݙے کیݙے مردی پئی ہے؟ ہاں۔ ڳوٹی تاں اے پئی ہے۔ اے 4، اے اندھی دیا، اے تیݙا لال ہے۔ اے 1 تیݙی اڳوں آسی۔ عاشق اچار گھر بھیڄاں؟ اوئے، او چپ کر بے۔ اچار گھر بھیڄاں، اچار دی ڳالھ صحیح ہے۔ او ونڄ وے، او ونڄ، تیݙے کناں اچ کیڑے پوسن، تیݙے کناں اچ۔ گھر اچار بھیڄاں، 4 تے ڳوٹی مردی ہئی۔ اچھا، اچھا، کھیݙو، کھیݙو۔ بہت اچھے، ہݨ ٻولے نا بس سر دبیساں۔ عاشق ہݨ تاں ٹھیک ہے۔ ہاں، سݨاؤ ٻیا گھر دا ٹھیک چلدا پئے؟ گھر اپݨا ٹھیک ٹھاک چلدا پئے، بہترین۔ اچھا۔ ہاں جی، ݙو شادیاں کیتے سے، گھر دے وچ دہشت ہووݨی چاہیدی ہے۔ کون ہے دہشت گرد؟ اوئے کوئی، اوئے شادیاں دی ڳالھ تھیندی پئی ہے۔ آویں کوئی دہشت گردی تلے۔ گھر دے وچ بندے دی دہشت ہووݨی چاہیدی ہے۔ بالکل ہووݨی چاہیدی ہے۔ رناں میں ایویں گھر دے وچ رکھی کھڑاں کہ پھرکݨ نہیں ݙیندا میں۔ اچھا۔ معمولی بندہ نہیں رکھ سڳدا۔ اے عاشق دا کم ہے۔ اے عاشق دا کم ہے۔ ݙوہیں رناں میں ایویں ٻدھی کھڑاں جیویں لڑاکے ککڑ کھٹ دے پاویں نال ٻدھے کھڑے ہوندن۔ کھوتیاں ٻدھی کھڑے؟ اوئے کھوتیاں نہیں، ککڑ، ککڑ۔ اچھا، اچھا۔ آویں کئی کھوتی دے تلے۔ ہک کوں آہداں پاݨی پلا تاں ٻئی چا تے آ ویندی، ٻئی کوں آکھاں ٻئی چا تے آ ویندی۔ عاشق دی دہشت ہی ٻہوں ہے۔ بالکل صحیح، بالکل۔ جی ہاں۔ اچھا۔ عاشق کوئی معمولی بندہ نہیں۔ ٻہوں دہشت ہے۔ جی۔ لیکن ݙوجھی شادی دے مزے ہن، لیکن ولے ہی ٻہوں ہن۔ میں نہیں گھندا، ݙوجھی نہیں گھندا۔ تیکوں کون ݙیندے؟ او نیت دی مار پووی۔ اوئے آوی کہیں دی تیکوں آوی۔ میں نہیں گھندا، ݙیندا پیا تیکوں میں۔ ہݨ توں ٻولیو نا۔ او میں تہاکوں سارے کوں آہدا پیاں۔ ایکوں ٻوڑے کوں سمجھا ݙیو، میرے ڳالھیں اچ نہ ٻولے۔ جی، اسیں جی ایندے ڳالھیں نہ، بالکل نہ، توں بس۔ صحیح آہدے۔ اے بابا عاشق دا کم ہے۔ ہاں۔ جی۔ دہشت ہووݨی چاہیدی ہے گھر دے، اپݨی تاں دہشت اتنی ہے، میݙے گھر ہک ککڑ ہئی۔ اچھا۔ اچھا۔ ݙو انڈے ݙیندی ہئی۔ اچھا۔ میں آکھے عاشق دے گھر ککڑ ہووے تے انڈے ݙیوے ݙو۔ کنڈے؟ اوئے انڈے، انڈے۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ اچھا، عاشق سݨیندے پیا حال۔ ݙو انڈے ݙیندی ہئی۔ جی۔ بس ہک ݙیہاڑے کڈھ کیتم کھݙی دے وچوں۔ کون کڈھ ڳئے؟ اوئے کوئی نہیں کڈھ ڳیا، کوئی نہیں کڈھ ڳیا۔ اے یار کھڑا تاں سہی یار۔ میں تیکوں دکان دے وچوں کڈھ تے لتر پھریساں۔ کڈھ ڳئے، کڈھ ڳئے۔ بزرگ آدمی ہے۔ سارے واسطے تیکوں ٻوڑ پئے پن۔ اچھا، اچھا۔ بزرگ۔ اچھا، اچھا۔ کیا تھا ٻوڑا بندہ؟ بس ول تہاکوں کیا ݙساواں، ککڑ کڈھی محالی تر پھیرم۔ میں کہ چار انڈے کیوں نہیں ݙیندی توں؟ اڄ کل چار ݙیندی پئی ہے۔ اچار؟ ہاٹ۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ قہر پووس، پتہ نہیں ہر تریجھے چوتھے ݙینہہ کیݙے ویندی ہے پئی۔ سارے گھر دا کم تاں میکوں کرݨا پوندے۔ ہائے، میں تاں تھک ویندی ہاں۔ بس ول ہک ݙیہاڑے میں آیا، کھݙی کوں ݙٹھم، ترے انڈے لتھے پئے۔ میں کڈھیندا ڳیا، ککڑ آ لتر مارن، آ لتر مارن۔ چوکھے کھلے لڳے تیکوں ول۔ پر میکوں نہیں لڳے ہوئے، ککڑ کوں۔ سئیں ککڑ ہئی۔ اچھا، اچھا۔ ہائے۔ اچھا۔ آکھدی ہے، ایہا میݙے ݙاج دی دیگڑی ہے۔ ہیں بھاڄ کوں اتھاں کون رکھ ڳئے؟ دیگڑی تاں ݙیکھو سوہݨی۔ ایندی تاں ایسی دی تیسی۔ ایکوں ویندا ݙیکھ ہݨ۔ اچھا، اچھا۔ ہݨ نہ ٻولیں، میں تیکوں آہدا پیاں۔ او یار، صوفی سمجھیندا کیوں نہیں؟ میں ہݨ چپ ہاں۔ توں لنگھیں سہی میݙے گھر دے اڳوں، تیݙے تے میں کتے نہ چھوڑاں۔ توں کتے کنے گھٹ ہیں؟ ہاں، کیا آکھی؟ عاشق بھائی۔ اچھا، اسلم خان، ہݨ توں ساکوں اتھاں سݙ تے لڈو ہی کھݙویسیں تے گھروں دیگڑیاں ہی مرویسیں۔ اے کوئی چنڳی ڳالھ نہیں، دیگڑی تیݙے گھروں آئی ہے۔ عاشق خان، اے ساݙے گھر دی نہیں، دیگڑی تاں تہاݙے گھر دی ہے، پہچاݨ ایکوں۔ اصل دے وچ ڳالھ پتہ کیا ہے؟ کیا سئیں؟ کل میں 2 کلو کھیر گھن ڳیا شاپر دے وچ۔ اچھا۔ تے کھیر پھٹ ڳئے۔ اوئے ہوئے۔ تے اڄ بھرڄائی تہاݙی آہدی ہوسی بھئی ول نہ شاپر اچ گھن آوے۔ ہیں ڳالھوں انہیں دیگڑی بھڄوائی ہے۔ آئی غیبی ہے، لڳے کائنا ہا۔ اچھا۔ ول رناں دیاں چیزاں لڳیاں، سمجھو پھل لڳدن۔ اے دیگڑی نہیں لڳی۔ عاشق کوں پھل لڳے۔ اچھا۔ پل تلے آئے۔ اوئے آوے او کئی پل تلے۔ پیر سائیں۔ جی۔ آ ڳئی ہیں؟ جی۔ سݨا، تیݙا کم تھئے یا کائے نہیں تھیا؟ پیر سائیں، تہاݙے تویز نے تاں کمال کر ݙتے۔ شکر ہے اوئے، شکر ہے اوئے۔ تے اوندی زبان وی بند تھی ڳئی ہے۔ پر کیا کراں، جیڑھی دی او کھٹڑے تے ٻیٹھی ہے، ہݨ میکوں سارے گھر دا کم کرݨا پمدے، میں تھک ویندی ہاں۔ پیر سائیں، تساں ہیندا وی کوئی حل کڈھو ہا۔ ایں کرو، تساں اپݨیاں لتاں بھنوا ݙیو۔ جی؟ میرا مطلب ہے گاݙی تلے آ ونڄو۔ ایویں تھوڑے ݙینہہ واسطے بہانہ چا کرو۔ اچھا، اچھا، اچھا۔ کھٹ تے چڑھ ٻہو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ فکر نہ کر۔ جی۔ ہݨ تیݙا گھر والا تے تیݙی پہاج ٹھیک تھی ڳئے۔ اچھا سائیں، جیویں تساں آکھے میں اونویں کریساں۔ ٹھیک ہے۔ ایں واسطے عورتاں ساݙے کول نہیں آندیاں۔ جنو لنگڑی تھی ڳئی ہے۔ میکوں لڳدے تویزیں دا اثر تھی ڳئے۔ ہائے اللہ۔ ہائے دھاڑوا۔ ہائے۔ اڑی جنو، خیر تاں ہے، کوئی دھک لڳی کیا؟ اڑی کینا، لت اچ درد تھیندا پئے، ٹر نمی سڳدی۔ اللہ چنڳی کریسے، توں آرام کر۔ جنو، ایویں لنگڑی تھی تے ٻہہ ڳئی، میرے دل کوں ارمان لڳدا پئے۔ میکوں تاں لڳدے توں ایویں اتلے دلوں آکھدی۔ اڑی کینا، میں تاں تیرے بغیر ادھوری ہاں۔ اڑی نسیمہ، کیا توں اے سچ پئی آکھدی؟ اتلے دلوں تاں نویں آکھدی پئی؟ اڑی میں سچ پئی آہدی ہاں، چنڳا یا مندا، راہوݨا جو ہکے گھر اچ ہیسے۔ آئے، کیا درد۔ بھیݨی، ݙس میکوں توں کݙے ڳئی ہاویں، ہاں؟ رانی، میں پنج چھی ݙینہہ توں نوٹ کریندی ودی ہاں جو توں میرے کول پرے پرے راہندی۔ ݙیکھ یار۔ کیا ہݨ ݙیکھ ݙیکھ لاتی کھڑی، ݙس نا کݙے ڳئی ہاویں؟ ݙیکھ سویرا، توں کیہو جیہاں ڳالھیں کھڑی کریندی؟ ہاں بابا، توں ہݨ ساکوں کتھوں لفٹ کرویسیں؟ ہݨ میں سمجھی ہاں۔ ہاں بابا، ہݨ تیکوں اساں کتھوں بھاسوں؟ تیݙا او توں اتھاں کیڑھلے آئیں؟ ہاں رانی، میں تیریاں ساریاں ڳالھیں سݨ گھدن۔ کیا سݨی؟ رانی، توں ٻہوں پیار کریندی نا میرے نال۔ رانی، میں تیں توں وی ودھ تیں نال پیار کرینداں۔ جھوٹ۔ جے تساں میں توں وی ودھ میرے نال پیار کریندے تاں تساں میکوں چھوڑ تے شہر ویندے کیا؟ میں شہر اپݨی خوشی کوں تاں کائنی ڳیا نا، میں تیری خوشیاں دی خاطر شہر چ رہندا پیاں۔ میں کمیساں تاں گھر بݨسے نا، میں کمیساں تاں رانی تیکوں اپݨی عزت بݨا تے اپݨے گھر گھن آساں۔ کیا سانول، توں سچ آہدا پئیں؟ ہاں رانی، میں سچ آہدا پیاں۔ اڑی کیہاں خیالاں اچ گم ہئیں؟ او مر ڳئی کوئی، پچھلے میں سنیہا آئی، کنی ساڑی ٻیٹھی، سارے جہان اچ ہوا ہے۔ ݙیکھو، چندری رن کوں گھن آئی ہاں، میرے گھر دا ستیاناس چا کیتے۔ نانگ نہ لڑ ڳیا ای میکوں۔ جیڑھے جیڑھے میں تیݙے واسطے فیصلہ کیتا ہم، سونے سویں دھی ݙتی ہم، سونے سویں۔ استغفر اللہ، اللہ معاف کریں۔ کوئی مئی دی ذال ایہو جئی چندری دا پیڑا کہیں دے گھر نہ آوے۔ مبارکاں، لکھ لکھ مبارکاں۔ جنت، تیری لت تاں ٹھیک تھی ڳئی، توں تاں سدھی آندی پئی۔ کیا وے؟ موت پووی، چٹ تھیویں شالا، ݙیکھ آ میں منڈی کینی۔ اتھوں سدھا نظردا پئے۔ واہ میرے مولا، 200-250 بچ ڳیا، جتھاں ڈاکٹر لت سدھی کرݨ دا 200-250 جھم گھنے ہا۔ ٹھیک تھی ڳئی توں۔ آ تے ویکھ۔ اتھوں تاں سدھی نظردی پئی۔ کیا وے؟ ایݙے آ تے ݙیکھ۔ اتھوں آ تے ݙیکھ۔ نہ، نہ۔ چھتا تھیویں شالا۔ اے، اتھوں تاں سدھی لت نظردی پئی ہے۔ اتھوں؟ ہاں۔ تیرا وہم ہے، توں چھتا تھی ڳئی۔ میݙا وہم کائنی۔ ݙیکھ منڈی کینم۔ ہاں ڑی۔ کائنا، لت تیری سدھی آئی۔ کیا؟ اتھوں تاں سدھی نظردی۔ اچھا، میں تیکوں ݙیکھدی آں۔ ہاں، ݙیکھ۔ دھیان نال۔ توں ہی میں منڈا تھی تے آ ہاں۔ اے گھن۔ اوے توں تاں صحیح امدا پئیں، منڈک تے آ۔ نہ کر، منڈک تاں آ نا۔ اے کیویں؟ ایویں، ایویں آ۔ ہاں۔ اے ݙیکھ۔ اوے توں صحیح آندا پئیں۔ جنت، اے کوڑا میں ہی کائنی، سچی توں ہی کائنی۔ کیا وے؟ میرا مطلب ہے، اتوں ایویں نظردے۔ ہاں۔ اچھا، ہݨ میکوں لہا۔ لہاواں؟ ہاں۔ اچھا، اچھا۔ چل۔ رانی! آندی پئی آں۔ اڑی، پنیاں گھٹ، پنیاں۔ آندی پئی آں، ہتھاں نال گھٹ۔ رانی، ایݙے آ۔ اماں، تہاݙا پتر سݙیندا ٻیٹھے۔ او میکوں وی آواز آندی پئی اے، تہاݙا پتر سݙیندا ٻیٹھے۔ گھٹ توں چپ کر تے۔ میں جو تیکوں سویر دا سݙیندا ٻیٹھاں۔ ݙیکھ، ݙیکھ، میں وی آہدی ٻیٹھی ہاں، ونڄ تیکوں پئے سݙیندا ٻیٹھے۔ کناں تے مار تے ٻیٹھی ہے تھئی۔ اماں، اماں، اے تساں کیا آہدے پئے وے؟ اماں، نہ، میں کوڑ ٻیٹھی مریندی ہاں۔ اے معصوم پئی بݨدی ہے۔ موتھوا، موتھوا، ٻیا رن مرید بݨ۔ اٹھی ونڄ۔ میسݨی بݨ تے ٻہہ ڳئی ہے۔ اماں، تساں کوڑ مریندے پئے وے؟ نہ، نہ، ݙیکھ، میں کوڑ مریندی ہاں۔ قہر خدا دا ہے۔ میرے تے الزام لا ݙتس۔ میں نہیں رہندی گھر اچ۔ ہاں، تساں کوڑ مریندے پئے وے۔ سݨ، سݨ، تیری ماں دا ناں آہدی ہے، کوڑ مریندی ہے۔ میری ماں دا آہدی کوڑ مریندی ہے؟ ہاں، تیری ماں کوڑ مریندی پئی ہے۔ میری ماں کوڑ نہیں مریندی۔ سݨی، میری ماں کوڑ نہیں مریندی۔ ہاں، ہاں، تیری ماں کوڑ مریندی پئی ہے۔ میں کوئی الزام کینی لایا تیری ماں تے۔ تیری ماں ساکوں لڑواوݨا چاہندی ہے۔ ہݨ زبان توں ݙوجھا لفظ نہ کڈھیں، میں تیݙی زبان ٻاہروں کڈھ گھنساں۔ بلا خراب تھیوے، آپ پتہ نہیں کتھاں ویندی ہے۔ چل نی، توں ہی روسی آئی۔ اتنی موٹی تھیندی ویندی ہے، اتنی پھٹ تے مرسیں۔ عاشق کیا آکھدا میکوں؟ توں کھٹ تے ٻہسیں تے او تیݙی نوکراݨی ہوسے۔ کتھوں نوکراݨی ہے؟ کم تاں میں ودی کریندی ہاں۔ اے حال ای۔ اللہ قہر پووی، جتھ کتھ ݙیکھو ایندا سامان ہے، کتھائیں جتی، کتھائیں کپڑا، کتھائیں چمچے۔ اچھا، اے وی ہوندا ہے؟ تے ہوندے ݙاج دا ہوسے۔ او مر ڳئے۔ میکوں لڳدے ہیں گھر دا ہے۔ دوست دا جولے دا دروازہ کھڑکا۔ دروازہ کھولو۔ او بھائی جان، کیوں کھڑکیندا کھڑیں میݙا دروازہ؟ اوئے تیݙے گھروں اے چمچا مارے نے۔ میݙے گھروں تے چمچا ہے؟ تے ٻیا؟ اچھا بل دا ٻچہ پاگل تاں نہیں تھی ڳیا؟ پاگل میں تھی ڳیا یا توں تھی ڳیا؟ چمچا مارے وت اتوں زور ٻیا وی نال۔ میں پاگل دا ٻچہ۔ عاشق خان، میکوں لڳدے تیݙیاں رناں نے کوئی کارنامہ انجام ݙتے، جیڑھا اے بندہ دروازے تے آیا۔ نہیں توں ساݙے اتے الزام لائی کھڑیں کہ اے چمچا میݙے گھروں ہے۔ پہی گھر اچ تاں ہے، مارا متھا بھن گھتے نے۔ میݙی ڳالھ سݨ، ساݙے گھروں اے چمچا کینی آیا، اے چمچا ویچ تے چھولے کھا، چل۔ چل، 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 اتھوں نکلݨ والا کم کر۔ چمچا میکوں مارے نہ آکھے چھولے کھا۔ نہیں، ہݨ توں کیا چاہندیں؟ میکوں او ٻال ݙکھا، کئیں مارے؟ ٻال ساݙے گھر پردے دار خاتون ہن۔ او ٻال ݙکھا، میں خاتوناں نہیں آہدا، خاتوناں میکوں ݙکھا۔ میکوں توں ٻال ݙکھا جئیں مارے۔ ٻال ہی پردے دار ہن میݙا پتر۔ ٻال پردے دار ہن؟ میں انہاں ڄنگھاں بھن کے توں ݙکھا تاں سہی پردے دار۔ ڄنگھاں انہاں دے بھن نہیں سڳدا، او تاں رڑدن۔ میݙی ڳالھ سݨ، میݙی ڳالھ سݨ توں۔ اے کہ ٻئی جاہ توں آیا ہوسی، ایویں رپھڑ نہ پا۔ چل، چل ونڄ توں، چل۔ کیا ڳالھ ہے عاشق؟ اڄ ودا چپ چپ ٻیٹھیں۔ چنڳا کیتی نسیمہ توں آ ڳئی۔ اڄ تیکوں سچ سچ ݙساواں، اے جنت میکوں ذری چنڳی نہیں لڳدی۔ ایویں اپݨے حسن دے اتے ماݨ کریندی ہے۔ خیر ہے عاشق، تیری طبیعت تاں ٹھیک ہے؟ میݙی ڳالھ تے یقین کر۔ کوئی نہ عاشق، تیری ڳالھ تے میکوں یقین ہے ہی کوئی نہ۔ او یقین کر، او کھرے دے منہ والی ہے۔ میں تیکوں ہک ݙیہاڑی یقین ݙیویساں۔ او کیویں؟ میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ میں واقعی تیݙے نال بڑا پیار کرینداں۔ میں چاہنداں جتنا ظلم تیݙے تے کروائس نا، ایہے بدلے میں اوندے کولوں گھناں۔ صحیح آہدا پئیں؟ بالکل صحیح آہدا پیاں۔ بس توں میرا ساتھ ݙے۔ میرے نال ہیں نا؟ ٹھیک ہے، میں تیرے نال ہاں۔ پکا؟ پکا۔ کیا ہی عاشق؟ کیوں مونجھا ٻیٹھیں؟ بس جنت۔ کیا تیکوں ݙساواں؟ کیا تھئے؟ اے جیڑھی میری رن ہے نا نسیمہ۔ ہاں۔ اے ٹھیک کینی۔ ݙسو پئے دی عزت ہی نہیں کریندی۔ آخر میں اوندے نال نکاح کیتے، میکوں گھروں تاں نہیں کڈھ آیا۔ جوان دھی دی ماں ہے، ول وی عزت نہیں کریندی۔ توں میری اگر ڳالھ منیں نا۔ کیا؟ میں تیکوں ہک مریساں چماٹ۔ کیا وے، میکوں چماٹ مریسیں؟ اڳوں تاں سݨ اڳوں۔ اچھا ݙس۔ میں تیکوں مریساں چماٹ، توں شور مچا ݙیویں، دھاڑ ووئے عاشق نے مار گھتیا، دھاڑ ووئے عاشق نے مار گھتیا۔ او چھڑواوݨ آسی۔ ہاں۔ بس ول ایجھا گھتیساں میں، ایجھا گھتیساں، اڄ میں اپݨا ہاں پتا ٹھریساں۔ ول اوکوں توں کٹیسیں؟ ہاں۔ ہائے، ول اوکوں توں ڈھڳ کٹیں۔ ہیں؟ اوکوں رڄ تے کٹیں۔ اچھا۔ ہاں، میرا دل خوش کر ݙیویں۔ بس ول میں تیکوں چماٹ مریساں، ہاں۔ توں شور مچا ݙیویں۔ ٹھیک ہے۔ او چھڑواوݨ آسی، بس اوکوں ول او کٹݨے میں، او کٹݨے۔ چماٹ مار کے نا تیکوں۔ میں تیرے کول چماٹ کھاواں؟ میں تیرے کول چماٹ نہیں کھاندی۔ میکوں لڳدے تیرا دماغی توازن ٹھیک کائنی۔ تے نسیمہ دا؟ اوندا جسمانی توازن ٹھیک کائنی۔ او کتے کوں چماٹ مریساں تاں او آ تے چھڑویسی تاں کھلے کھاسی۔ بس ہک چماٹ میکوں مارݨ ݙے۔ میکوں ہک نہ مار، پنج ست کٹھیاں مار ݙیویں۔ اچھا۔ ہاں۔ بس ول تکڑی تھی۔ ٹھیک ہے۔ ارے ݙسا، ݙسا توں۔ ول کرے، تے کوئی تاں ڈھیر چاکا پیا دے۔ میرا دماغ خراب ہے، مریسی کیا جانو؟ میرا دماغ خراب؟ تیرا تھی ڳئے دماغ خراب۔ میکوں آہدی تیرا دماغ، میکوں آہدی تیرا دماغ خراب تھی ڳئے۔ میکوں آہدی، میکوں آہدی۔ کیوں نہ ماراں؟ ہیں؟ کیوں نہ ماراں؟ کیوں نہ ماراں؟ ہیں؟ اتنے دے مارے کیوں نہ ماراں؟ ہیں؟ کیوں نہ؟ کیوں چھوڑاں؟ کیوں چھوڑاں؟ ہیں؟ ہݨ ول آہدی میں چھوڑ، ول آہدی۔ ہیں؟ اتنے تیکوں میں ݙساواں تیکوں۔ ہیں؟ 24 ݙینہاں، 24 ݙینہاں، ہیں؟ تہاݙے ݙوہیں کنوں میں تنگ ہاں۔ ہیں؟ ہیں، تہاݙے ݙوہیں کنوں میں روندی ویکھوں، روندی ویکھوں۔ ہیں؟ چھوڑ۔ کون مر ڳئی؟ ہائے ہائے کریندی ٻیٹھی۔ اڑی مرن تیݙے سارے۔ اڑی مرے تیرا خاندان۔ تیݙی نسل برباد تھیوے۔ کیوں، میݙی نسل تیرے گھروں کھاوݨ آندی ہے؟ کیویں میں تیکوں کٹوائم؟ میں چنڳا کیتم تیکوں کٹوائم۔ ہیں؟ ہاں۔ توں میکوں کٹوائی؟ ہاں۔ او کیویں؟ اڑی میکوں آکھدا نسیمہ میکوں چنڳی نہیں لڳدی۔ ہائے، اوندا خانہ خراب تھیوے، پتہ میکوں کیا آہدے؟ کیا آہدے؟ آکھے جنوں میکوں ہک اکھ ہی کینی بھمدی۔ کیا؟ ہاں۔ کیویں آکھیے سے؟ ٻیا کیا؟ ایندا مطلب ہے آپاں ݙوہیں کوں چکر ݙتے۔ لڳدا ایویں پئے۔ آپاں ایویں کریندوں، ݙوہیں رل ویندوں۔ اونکوں ایویں کٹیسوں، ایویں کٹیسوں، اونکوں نانی یاد آ ویسے۔ ہاں؟ ہاں۔ پر توں میݙے نال ہک وعدہ کر۔ او کیا؟ توں میݙے نال لڑسیں کائنا؟ کونا۔ چلو ٹھیک ہے۔ اڄ آوݨ ݙے عاشق کوں۔ آوے تاں سہی۔ اڄ خیر تاں ہے، ݙوہیں پہاجی سلوک اچ ٻیٹھے وے۔ جنت، اٹھی پاݨی پلا۔ تیکوں کینی آہدا پیا پاݨی پلا؟ اوے آپ ونڄ تے پی گھن، لنگڑا ہیں کیا؟ نسیمہ اٹھی روٹی چا آ۔ تیکوں کینی آہدا پیا روٹی چا آ؟ کیوں؟ اندھا ہیں کیا؟ آ ونڄ تے کھا۔ میکوں لڳدے ݙوہیں بدلیاں ٻیٹھن۔ عاشق عزت بچا تے نکل۔ سوہݨیاں نال جے پیار کریسو، ٹھڳے ویسو۔ جنہاں تے اعتبار کریسو، ٹھڳے ویسو۔ سوہݨیاں نال جے پیار کریسو، ٹھڳے ویسو، او ٹھڳے ویسو۔ اڄ کل دے اے سوہݨے ٹھڳ بازاری ہن، جھوٹے عشق تے جھوٹے کاروباری ہن۔ اڄ کل دے اے سوہݨے ٹھڳ بازاری ہن، جھوٹے عشق تے جھوٹے کاروباری ہن۔ عشق دا کاروبار کریسو، ٹھڳے ویسو۔ ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو۔ انہاں تے اعتبار کریسو، ٹھڳے ویسو۔ ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو۔ سوہݨیاں نال جے پیار کریسو، ٹھڳے ویسو، او ٹھڳے ویسو۔ عشق دی ݙاڈھی یار عدالت سوہݨیا۔ وی کردے یار وکالت سوہݨیاں دی۔ عشق دی ݙاڈھی یار عدالت سوہݨیاں دی، ہر کوئی کردے یار وکالت سوہݨیاں دی۔ تساں جے تکرار کریسو ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو۔ انہاں تے اعتبار کریسو ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو۔ سوہݨیاں نال جے پیار کریسو ٹھڳے ویسو، او ٹھڳے ویسو۔ سوہݨیاں دی اے فطرت یار پراݨی اے، ٹھڳݨا لٹݨا کر کے شکل نماݨی اے۔ سوہݨیاں دی اے فطرت یار پراݨی اے، ٹھڳݨا لٹݨا کر کے شکل نماݨی اے۔ سر تے جے ہسوار کریسو ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو۔ انہاں تے اعتبار کریسو ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو، ٹھڳے ویسو۔ سوہݨیاں نال جے پیار کریسو ٹھڳے ویسو، او ٹھڳے ویسو۔ کون ہے؟ اماں، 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 ٻاہروں دروازے تے کوئی آیا کھڑے۔ لڳدے اماں ستی پئی ہے، میں آپ ݙیکھاں۔ ہاں، کیا ہے؟ ادی، ایݙے میݙا خدا ہے۔ خدا؟ ایݙے تاں کائنی آیا تیݙا خدا؟ او نہیں پیا۔ چا گھن۔ کون ہے ڑی؟ نہ ݙسیندی کیوں نہیں پئی؟ چپ کیوں کھڑی؟ اماں، میکوں کائنی پتہ کون ہے۔ کوئی وستی دا ٻال ہے، میں نہیں ڄاݨدی۔ نہ، او میسݨی جہان دی، ݙسیندی نہیں پئی کون ہے؟ اماں، اے تساں کیا آہدے پئے وے؟ میکوں کائنی پتہ۔ او کیکوں پیغام بھیڄی؟ اکھیں نال ݙٹھم، اکھیں نال۔ پیغام؟ اماں، میں کیندا پیغام ݙتے؟ اڄݨ تاں میں گھر کھڑی ہاں، توبہ توبہ۔ پتہ ہے میں گھر توں ٻاہروں ویساں تاں توں کیا کریسیں؟ توں وݙی میسݨی ہیں، وݙی چلاک رن۔ اماں، تساں ایویں خوامخواہ لڑدے پئے وے، میں نہیں ڄاݨدی اوکوں۔ چپ کر تے چھڈ۔ ایویں لڑدے پئے وے، ایویں لڑدے پئے وے۔ اڳوں بھونکدی اے، بھونکدی، بھونکدی اے۔ اماں۔ اڳوں بھونکدی اے۔ زور نال، چترائی نال، چترائی نال۔ توں سمجھدی کیا ہیں اپݨے آپ کوں؟ اماں۔ کیا سمجھدی اپݨے آپ کوں؟ ہیں؟ توں شرم نہیں آئی؟ ٻݙ تے مر ونڄ، مر ونڄ ٻݙ تے۔ میسݨی رن۔ شرم کر، شرم، شرم کر۔ کسیاں دا نموز آ لکھائی، کسیاں دا نموز آ لکھائی۔ کیا سمجھدی؟ اماں، میری ڳالھ تاں سݨو۔ اماں، میری ڳالھ چھوڑ میری ٻانہہ، ٻانہہ چھوڑ میری۔ اماں، میری ڳالھ۔ کیا تھی ڳئے؟ ݙیکھ، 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 ݙیکھ رن دی چلاکی، ݙیکھ میسݨی رن دی۔ کی نال آندی تھی میݙے بھائی مرڑے دی پئی ہے۔ میکوں گھروں کڈھیندی آہدی، نکل میرے گھروں۔ ہے نی، توں میری اماں نال ایویں کریندی ہیں؟ ہے؟ میں تیکوں ݙسیندی ہاں، میں تیکوں ݙسیندی ہاں، کیا ݙسیسی؟ میں اندر فروٹ کھاندی ٻیٹھی ہم، ٻوہاری ٻیٹھی ݙیندی ہئی، میݙے ڄݨ تے ٻوہاری ٻیٹھی ݙیندی ہے ویڑھے اچ۔ میں بے فکر ٻیٹھی ہم۔ ٻاہروں جو آواں، چھوہر بھڄاوے نے، میکوں ݙیکھ چھوہر بھڄا چھوڑے۔ چھوہر بھڄاوے نے؟ چھوہر کینا آئی اماں؟ اوکوں کوئی سنیہا ݙیندی پئی ہئی۔ میں اکھیں نال ݙٹھے موڑے او جھاڑو پئی۔ ٻہاری ݙیندی ہوئی چھوہر تے آئی ہے۔ میں جو آئی ہاں، میں کیڑھی کون ہئی، میݙے ٻکے پئے ڳئے۔ اکھیں نال ݙٹھی، اکھیں نال۔ اماں، تے نکا ٻال ہے، چھوہر تے کینا؟ اے ݙیکھ، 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 منیندی پئی خود۔ نکا چھوہر ہے؟ کون ہے نکا ٻال؟ کون ہے؟ میکوں نہیں پتا کوئی بس۔ سنیہا کیڑھے یار کوں ݙیندی پئی سنیہا؟ اے توں بے غیرت ہئیں۔ تے رن مرید ہئیں، تیݙے منہ اچ چونچلے کریندی ہے، ݙیندی ہے گراں۔ اے کتر ہے، اے میسݨی رن نہیں۔ اے عزتاں دے گھاٹے ݙیوݨ والے رناں ایہو جیہاں ہوندے نہیں۔ اڄݨ تاں میں ٻیٹھی ہاں، نہ ٻیٹھی ہوواں تاں کیا کریسی؟ گھر جواناں کوں وڑیسی۔ کڈھ ہک واروں۔ کڈھ، کڈھ، بے غیرت نہ بݨ، لوک کیا آکھیسن؟ جیوݨ جوڳا رکھ، جیوݨ جوڳا کجھ رکھ۔ بس توں نکل میݙے گھر توں ٻاہروں، اٹھی۔ اٹھی ٻاہروں نکل توں۔ نکل توں ٻاہروں اڄ توں بعد میݙے گھر توں نہ آویں بس۔ نکل ونڄ، نکل ونڄ میݙے گھروں۔ شرم و حیا آلیاں دھیاں ہوندن، او اپݨے گھروں تاں ݙولی اچ ٻہہ کے ویندن تے سوہریاں دے گھروں انہاں دے جنازے ویندن، انہاں دے جنازے ویندن۔ میݙی نصیحت یاد رکھ۔ دروازہ کھولو۔ دروازہ کھولو۔ اماں، دروازہ کھولو۔ تہاکوں اللہ دے واسطے، اماں، دروازہ کھولو۔ دروازہ کھولو۔ اماں، دروازہ کھولو۔ تہاکوں اللہ دے واسطے، اماں، دروازہ کھولو۔ شیرو، دروازہ کھول۔ شیرو، دروازہ کھول۔ اماں، کون ہے ٻاہروں؟ کوئی نہیں پتر، کوئی نہیں، بس توں ونڄ سم۔ اچھا۔ اے ول آ ڳئی ہے۔ توں ایندے بغیر نہیں وی رہ سڳدا۔ میکوں لڳدے توں میݙے ہتھوں نکل ڳیوں۔ تیݙے دماغ تے پردہ آ ڳئے، پردہ۔ سویرا، توں؟ او رانی کتھاں ہے؟ سویرا، میں پچھم رانی کتھاں ہے؟ سانول، رانی دے ماں پیو نے رانی دی شادی کر ݙتی ہے۔ کیا؟ کیا؟ میں سچ آہدی پئی ہاں۔ رانی تاں ٻہوں تیکوں یاد کریندی رہی ہے، پر رانی دی شادی رحیم یار خان وستی وانے دی تھی ڳئی ہے۔ ہݨ رانی اتھاں کینی۔ عاشق، کیا ہی؟ کیا سوچیندا ٻیٹھیں؟ میں تاں سوچیا ہا کہ میݙے ݙوہیں گھر وس پوسن تے رب سئیں میݙی قسمت وی چمکا ݙیسے، پر میکوں کیا پتہ ہئی تساں ݙوہیں لڑ لڑ تے میݙا جھڳا تباہ تے برباد کر ݙیسو۔ سیاݨے سچ آہدن، ݙو کشتیاں دا سوار ہمیشہ ادھ دے وچ ٻݙ ویندے، تے میں انہاں بد نصیباں وچوں ہک ہاں جیڑھا اپݨی حیاتی دی واڳ ݙوجھیاں دے ہتھ دے وچ ݙے تے اپݨی منزل تے پہنچݨ دی کوشش کریندے تے ڳلیاں دے ککھاں وانگوں رل ویندے، ڳلیاں دے ککھاں وانگوں رل ویندے۔ جے تساں ݙوہیں نے میݙا گھر، میݙا جھڳا برباد تے تباہ ہی کرݨے نا، ول اپݨے ہتھاں نال میکوں مار سٹو۔ میں اپݨے جیندے جی اے سب کجھ نہیں ݙیکھ سڳدا۔ حالی وی ویلا ہے وے، حالی وی وقت ہے وے۔ ݙوہیں پیار تے محبت نال رہو تاں اے گھر دوزخ بݨݨ دی بجائے جنت بݨ ویسی، جنت بݨ ویسی۔ بس عاشق، بس۔ توں اے ڳالھیں کر تے میݙیاں اکھیں کھول ݙتیاں نی۔ توں اے کیویں سوچ گھدی کہ توں اے گھر چھوڑ تے ویسیں پیا؟ نہ عاشق، توں ایں گھر اچ رہسیں، میں رہساں، نسیمہ رہسے۔ سب توں پہلے ہوندا حق ہے۔ عاشق، میں ایں وسیب دی دھی ہاں۔ وسیب دیاں دھیریں کݙہیں سوہرے دا گھر چھوڑ تے نہیں ویندیاں۔ انہیں دا ویندے تاں صرف جنازہ ہی ویندے۔ سچ عاشق، سمجھی؟ توں سچ آہدی پئی جنت؟ اوہو، اساں تاں آپس دے لڑائیاں دے وچ اپݨے ٻالاں کوں ہی بھل ڳئے ہیں۔ توں میݙے رلے ڄل، میݙی دھی کوں مل آؤں ڄل کے۔ عاشق، توں ونڄ، توں اوکوں گھن آ۔ او میݙی سہیلی وی ہے، بھیݨ وی ہے، بھڄائی وی ہے، تے ہم عمر، تے میݙی دھی وی تاں ہے۔ آخر میں اوندی ماں ہاں۔ او ایں گھر اچ آوے تاں اوکوں ہک نہ، ݙو ݙو ماواں نظرن۔ ٹھیک ہے، اٹھی ول توں میݙے کپڑے چا آ۔ ٹھیک ہے۔ واہ میݙے مولا واہ، تیݙا لکھ لکھ شکر ہے، میݙا گھر جنت تاں بݨیا۔ عاشق، جلدی ونڄ تے میݙی دھی کوں گھن آ۔ میں ہݨے ڳیوم تے ہݨے آیوم۔ توں نسیمہ دا خیال رکھیں۔ ٹھیک ہے۔ میں ونڄاں؟ ونڄ۔ جلدی ونڄ۔ سانول، توں؟ بھیݨے، توں کتھاں؟ میں تیکوں گھنݨ آیا۔ آ ڄل میݙے نال۔ سانول، سانول، چھوڑ میکوں۔ راݨی! توں فکر نہ کر راݨی، ہݨ میں آ ڳیا، ہݨ وی کجھ کائنی وڳڑیا، تے میں تیکوں گھن تے ویساں۔ چلا میݙے نال توں۔ چھوڑ سانول، چھوڑ میݙا ہتھ۔ اے حق ہݨ تیݙا کائنی۔ میں کہیں دی امانت ہاں تے کہیں دی عزت ہاں میں۔ بلکہ تیرا تاں اکھ چا تے ݙیکھݨ ہی میݙے واسطے گناہ ہے۔ گناہ ہے میݙے واسطے۔ توں ہݨ اتھوں چلا ونڄ سانول، چلا ونڄ۔ میں تیݙے اڳوں ہتھ ٻدھیندی ہاں سانول۔ چلا ونڄ توں اتھوں، چلا ونڄ اتھوں۔ میکوں میݙی زندگی جیوݨ ݙے سانول۔ ہݨ مسیحا تے میں اپݨے آپ کوں سنبھالے سانول۔ میݙی زندگی کوں پریشان نہ کر۔ توں اتھوں چلا ونڄ۔ راݨی! اماں صحیح اکھیندی ہئی، توں تے ہئیں میسڑی۔ اڄ میں تیکوں جیندا کائنا چھوڑیساں۔ نہ! نہ! او تیݙے مجرم میں نہیں، تیݙا مجرم میں ہاں۔ میں جے مارݨی تاں میکوں مار۔ او قتل تھی ڳیا، پولیس کوں سݙاں۔ رمضان خان۔ یس سر۔ میں ملزم گھن کے تھاݨے ڄلدا پیاں۔ توں لاشاں کوں اپݨی تحویل اچ گھن گھن۔ یس سر۔ اسلم۔ یس سر۔ گرفتار کر گھنو ایکوں۔ اے بے قصور ہے، چھوڑو۔ کیا کیتے میرے پتر؟ میں کجھ کائنی کیتا، اے بے قصور ہے۔ ہائی، زیادہ شور نہ کر۔ اے پتہ کائنی، تیرے پتر نے ݙو ݙو قتل کیتے۔ نہ، انہیں کائنی کیتے۔ انہیں کجھ کائنی کیتے، ایکوں کجھ نہ آکھو۔ چل چھوڑ پردے۔ شام کوں تھاݨے آ تے ڳالھ کریں۔ میرا پتر بے قصور ہے، میرا پتر بے قصور ہے۔ میرے پتر نے کجھ کائنی کیتا۔ میرا پتر بے قصور ہے۔ میرا پتر بے قصور ہے، ایکوں کجھ نہ آکھو، کوئی نہیں، نہ گھن ونڄو۔ شیرو۔ میرا شیرو نہیں مر سڳدا، میرا شیرو نہیں مر سڳدا۔ میرے گھر آ۔ ہاں، میں کوں گھن آساں، کلھے کلھے رہسوں۔ کوڑی ہے، کوڑی ہے، کوڑ ماری پئی ہے۔ نکا؟ جی ادا۔ ایں گھر دے اڳوں بندیاں دا رش کیوں ہے؟ شیرو نے اپݨی ذال کوں قتل کر ݙتے۔ کیا آکھے؟ راݨی کوں قتل کر ݙتے۔ کیا؟ راݨی قتل تھی ڳئی ہے؟ بانو، دھی، تیرا بابا آ ڳیا نا۔ میری دھی کوں کینے مارے؟ ڳالھ کینے کریندے؟ توں تاں سارے ݙکھ سکھ اپݨے پیو نال ونڈیندی ہاویں۔ اڄ تیرا بابا آیا، میری راݨو، اٹھی اپݨے ݙکھ سکھ میرے نال ونڈا گھن۔ او میری دھی کوں کہیں نے قتل کائنی کیتا۔ میں اپݨی دھی دا آپ قاتل ہاں، آپ قاتل ہاں۔ اوئے دنیا والیو، اوئے تہاکوں خدا دا واسطہ ہے، اوئے دھیاں بھیݨ دی شادی ݙیکھ بھال تے کرے، سوچ سمجھ تے کرے۔ اوئے جیڑھی غلطی میرے کنوں تھئی ہے، میرے کہیں ٻئے وسیب دے بھرا کنوں اے غلطی نہ تھیوے، اے غلطی نہ تھیوے۔ اوئے میری پھلاں سویں دھی اپݨے پیو دی خوشی دے اتے قربان تھی ڳئی ہے۔ اپݨے پیو دے سر توں قربان تھی ڳئی۔ آخر کے تئیں اساں عورت دی قربانی گھندے رہسوں؟ اوئے کتھائیں پیو دے ناں تے قربان تھیندی ہے، کتھائیں بھرا دے ناں تے قربان تھیندی ہے۔ اوئے کتھائیں جھوٹی انا دے ناں تے قربان تھیندی ہے، تے کتھائیں کالی کر تے قربان کر ݙتا ویندے۔ اوئے اللہ سئیں نے تاں عورت دا عظیم رشتہ بݨائے۔ اوئے عورت کتھائیں ماں ہے، کتھائیں دھی ہے، کتھائیں بھیݨ ہے تے کتھائیں ذال ہے۔ اوئے اساں جیڑھی ککھ دے وچوں ڄمدے ہیں، اوئے اوندے تے اتنا ظلم کیوں کریندے ہیں؟ کیوں ایݙا ظلم کریندے ہیں؟ اوئے خدا دے واسطے، جیڑھی غلطی میرے کنوں تھئی ہے، تساں اے غلطی نہ کرے۔ وٹے سٹے دی شادی نہ کرے، نہ کرے وٹے سٹے دی شادی۔ آخر اے کون ریت ختم کریسی؟ او جے ریت ختم نہ تھئی نا، تساں وی اپݨی جوان دھیاں دے جنازے اپݨے ہتھاں دے وچ ݙیکھسو، اپݨے ہتھاں دے وچ ݙیکھسو۔ اوئے وٹے سٹے دی شادی نہ کرے یار، اوئے وٹے سٹے دی شادی نہ کرے۔ میری دھی وٹے سٹے دی قربانی ݙے ڳئی۔ او میری دھی قتل تھی ڳئی ہے۔ او میں اپݨے گھر کیا منہ ݙکھیندا ویساں کیا؟ او میری رانی۔